یار کوں آکھیم، ہک گلاس پاݨی دا تاں پلا، تاں جیڑھے قاری ناصر کوں ہوش ہی کائنی۔ خطیب پاکستان آئے ٻیٹھن۔ چلو ٹائم نہ ݙے، چاہ دی پیالی تاں پچھ۔ شاباش وے دیوبندیو، خدا خوش رکھے۔ تے فون میکوں کلہوکا کرݨ پئے ڳئے، دین نہیں بچدا جے توں نہیں وی آندا تاں۔ میکوں پتہ وے قاری صاحبا، میں فوتگی تھی ڳئی، اتھاں ونڄݨے، میکوں مصروفیات۔ کائنا سئیں، میری اجازت نامہ 12 وڄے تک ہے۔ ہݨ کتھاں ہے قاری صاحب، لبھدے تہاکوں؟ اجازت نامہ ہی کیا، ہر شے ڳئی۔ اچھا، ٹائم نہ ݙے، پاݨی تاں پچھ۔ ہے تاں بے ہوش، کیا پچھے؟ میں حنیف صاحب کوں آکھے، مہمان کوں آکھے، گلاس پاݨی دا پلاؤ چا، 2.5 گھنٹے تھی ڳئے میں آیا ٻیٹھا۔ شاباش۔ ہائے، واہ دیوبندی واہ۔ او بے مارکا ہووے نا تاں ست قسم دے حلوے آئے پئے۔ حضرت ختم ہی کیتے ہو تے قبول ہی فرمائی آ۔ بابا میں دیوبند کنوں ہی معافی منگدا، اے ݙیکھو۔ سنگ مرمر کمپنی ہے، پتھر کوں ہتھوڑا لڳدا پئے۔ یار ہݨ گرمی جو ہے، پاݨی تاں پچھو، حقانی صاحب آئے ٻیٹھے۔ میں پچھو حنیف صاحب کیویں؟ تیکوں آکھیم، حنیف صاحب 2.5 گھنٹے تھی ڳئے میکوں آئے ہاں، توں ونڄ کوئی گلاس پاݨی دا تاں ڳولا۔ سویرے کاوڑے کر مولوی ٻہوں کھاندا ہے، چوکھا کھوائے وچ۔ میں تاں باوضو ٻیٹھا، پاݨی دے گلاس تے واندا ٻیٹھا۔ بعد وچ او پتہ لڳسی بھاجی فلانا مولوی کھا ڳئے۔ میرا ٹائم بیان دا آخری ہوندے، میکوں آہدن ہیں سئیں، آکھو تاں ہݨ بھاجی پکیندوں، تاں بھل تے گھر والے فلانے نعت خواں کوں۔ ہݨ 2 وڄے کیڑھا پاڳل آکھے جو بھاجی پکاؤ، میں عورتاں کنوں مندے کھاوݨے۔ اے میری زندگی ہے، ٹائم ہی میݙا ایہو، روٹی کوئی ٻیا کھا ڳئے، بھاجی کوئی ٻیا کھا ڳئے۔ شاباش۔ ہݨ ڳالھ کوں سمجھو، ڳالھ کیا ٻیٹھا کریناں ابا، جیویں رمضان دا چندر چڑھدے، پہلے عبادت رات والی، پہلے وستی وستی اچ فرشتے پھر ویندے، ݙیکھو اللہ دے مہمان دا استقبال کون پیا کریندے۔ ایمان نال میں پچھلے سال رو پیاں، اپݨے اݙے دی مسجد تے ݙٹھم، ہک بندہ 11 مہینے دا بے نماز، ہتھ منہ دھو تے مسجد اچ آیا کھڑا۔ بس دا کنڈکٹر آ، میں جو پچھم شوکت، توں میݙے وعظ ہی سݨدا رہ ڳئیں، میں تاں تیکوں کݙی مسیت نہیں ݙٹھا۔ جملہ ایجھا آکھیس، میں اونویں تہاݙے علم کنوں تاں سڑیا وداں جیڑھے ڄٹ ٻیٹھے وے۔ میں وی سلطان کالونی ہوٹل تے ٻہنداں تہاݙا علم سݨݨ واسطے۔ ݙٹھا ہے نے جو حقانی صاحب آئے ٻیٹھے، کار روکی ٻیٹھے، جیڑھے ڄٹ دے ہتھ وچ پیالی ہووے تے ٻئے ہتھ وچ سگریٹ ہووے، ایویں سمجھو آسمان تے چڑھیا ٻیٹھے۔ ہݨ میں نال ٻیٹھاں تے حال ٻیٹھا کرن، او جی مطبل ہے۔ تفلیک تاں بڑی ہئی جوان کوں علم سݨیندا۔ ہݨ پنجابی آ ڳئے نی اتھائیں سلطان کالونی۔ سویرے جلو میں تہاکوں پچھاں، میں ہوٹل تے ٻیٹھا ہم، ہک چودھری پچھے، بندہ جو تہاݙا بیمار سی؟ اوں آکھیا، ہاں، ہݨ کجھ ارمان ہے۔ حنیف جاڳدا ٻیٹھیں؟ میݙا دماغ پھر ڳئے، ارمان؟ اوں آکھݨا آرام ہے۔ ٻال کوں داخل کراوݨا ہے چودھری صاحب۔ قاری صاحب پچھے کوں کیا پڑھاوݨے، کیا پڑھیا؟ بس ایویں قرآن کرون لو۔ میں بہاولپور مدرسے ٻیٹھا، میں کہ میکوں تاں کلمہ پڑھاؤ چا۔ نماز نموز۔ میں سارا ملک پھرݨ والا بندہ سیاح، میݙے سامݨے آکھے، چلو یار مولوی پڑھیسی وی نماز نموز۔ لا حول۔ مہربانی کرو۔ اے جیڑھے سارے ڄٹ ٻیٹھن، انہیں دا علم تاں میں پکائی وداں۔ یار پاݨی شاݨی، اے شاݨی کیا ہے؟ چاہ شاہ جٹ شٹ، روٹی شوٹی، اے شوٹی دا ترجمہ کیا ہے؟ مولوی شولوی۔ یار مہربانی کرو، الاوݨ جوڳا علم تاں سکھو، قہر وسائی۔ مطلب کوں مطبل، تکلیف کوں تفلیک، الٹا دبی ودے۔ آرام کوں ارمان۔ خوش تھیا ٻیٹھے، میں بڑا ٻولیندا ٻیٹھاں۔ ممکن کوں آکھیس منکن۔ لیکن کئی ڳالھیں تہاݙے پسند آندن۔ تہاکوں ݙسایا، 11 مہینے دے بے نماز کوں میں ݙٹھم، میݙے اݙے the conductor آ، ہتھ منہ دھو تے تراویح دی پہلی صف وچ آیا کھڑا۔ میں آکھیم، شوکت آ، توں تاں میݙے وعظ ہی سݨدا رہ ڳئیں، کݙی مسیت نے۔ جملہ ایسا آکھیس، میݙے ہنجوں ڈھہہ پئن۔ آکھیس، ہاں مولوی صاحب، گناہگار ہاں، لاکھی مہینہ آ ڳئے۔ اے جملہ میکوں بڑا پسند ہے۔ لاکھی مہینہ آ ڳئے، حیا آندے۔ مولوی دی کون ڳالھ سݨدے؟ کیجھا رمضان شریف ہے، مسجداں کوں آباد کر ݙیندے، گھراں وچ روشنیاں تھی ویندن۔ اور اللہ فخر کریندے، فرشتے ݙیکھو، کچی مسجد تے میݙا قرآن پڑھیندا پئے۔ 80 سال دا ٻڈھڑا تاں کھڑے۔ میں جݙاں تراویح پڑھیندم آپ، او ݙوہائیں ٻڈھڑے فوت تھی ڳئن۔ ہک چاچا نور مند، اوندی عمر ہئی 95 سال، 5 گھٹ 100۔ ٻیا چاچا محمد او 80 سال دا، ݙوہائیں ٻڈھڑے 2.5 میل ہک ٻئے دی ݙانگڑی پکڑ تے حقانی صاحب دے پچھوں قرآن سݨاندے ہن۔ ہݨ قاری صاحبان ٻیٹھے ناراض نہ تھیون، میݙی جماعت زندہ ہے، ڄل پچھو۔ میں 1.75 سپارے ولا جلسے تے ونڄݨا ہوندا، پچھلے ݙہاکے 1.75 سپارے، 2 سپارے تے ٹائم we 1.75 گھنٹے۔ الاؤ تاں سہی۔ کتی؟ ہݨ جان چھٹ پئی ہے میݙی، ہݨ ذرا عمر وی تھی ڳئی ہے، ٻال حافظ قاری، ہݨ سفر دی مجبوری۔ ہݨ جیڑھا قاری صاحب ہے، میاں صاحب میکوں آہدے، حقانی صاحبا، او ویلا تاں ہتھ نہیں آندا، مزہ بڑا آندا، لیکن تیݙے پچھوں کھڑدے ہاسے، ڄنگھاں تھک پوندیاں ہن، کنڈ وی۔ ہݨ تاں قاری صاحب ہے، سوا سپارہ، 20 رکعت، نو رکعت فرض، وتر واجب، سارا عمل 1.5 سپارہ منزل، پوݨا گھنٹہ۔ حقانی صاحب چس بݨی کھڑی ہے۔ پچھلے سال آکھے او پوݨا گھنٹہ پہلے دی ڳالھ، ہݨ تاں 35 منٹ۔ ناراض نہ تھیوے، میݙے عزیز ٻیٹھن، ٻال ہن قاری صاحبان۔ اور تساں خیال کرا، میݙا وعظ سݨ تے 35 منٹ کنوں ودھݨ پئے ونڄو۔ میں کہ میاں صاحبا، اے قرآن ہے یا کنوں ہے جو چھل تے کھا چھوڑے؟ اچھا، میں کہ ݙسا، کجھ سمجھ آندی ہے؟ اوں آکھیا، ہوں ویلے سمجھ آندا جیلے توں پڑھدا ہاویں، اے پہلا رکوع ہے، فلانی سورت ہے۔ ہݨ ݙوہائیں مزے لئی کھڑوں۔ قاری صاحب جیلے پڑھدے، ایہو پتہ لڳدے، یعلمون، تعلمون، علیما، خبیرا، کثیرا۔ بس، اللہ اکبر، بس ختم۔ او مرو، میں کہ قرآن ہے، ایں حافظ دا ناں رکھو شالیمار ایکسپریس۔ میں جیلے جلسے تے جلدی ہووے، سندھ ونڄݨا ہووے، شالیمار ایکسپریس دا سٹاپ ہی کوئی نہیں۔ او قاری صاحب، اے تاں اوہا مثال ہے، اندھی تے اندھا رلیا تے ہکو جھڳا ڳلیا۔ میں تہاݙا پراݨا خادم ہاں، میری سروس ڄاݨدے وے۔ اللہ دی قسم، میں فتویٰ ٻیٹھا ݙینداں، اے جیڑھا پوݨے گھنٹے والا قاری صاحب ہے، ایندے پچھوں تراویح نہ پڑھیں، قبول کائنا تھیسی۔ الم تر کیف نال چا پڑھیں، بندیاں والا پڑھیں، قرآن ہے۔ تہاکوں پتہ کائے نہیں؟ مولا علی شیر خدا جیلے مصلے تے کھڑدے ہن، رنگ پیلا تھی ویندا۔ حالانکہ علی سائیں دا رنگ گولڈن سیب دی طرح، علی نبی دا وی شیر تے خدا دا وی شیر۔ کوفے دے لوگ پٹ اٹھن، مولا علی جیلے توں مصلے تے چڑھدیں تراویح یا نماز پڑھاوݨ، بالکل تیݙے چہرے دا خون سکݨ، نیلا پیلا تھیوݨ۔ فرمایا، تہاکوں پتہ کائے نہیں، اے کہیں دی دربار ہے تے کہیں دی کلام ہے۔ قاری صاحب، اے ٻیا جوان، اے ولے آندے، غیر المغضوب علیہم ولا الضالین۔ ایکوں آکھیا کرو، حضرت مولانا احمد رڈا رمضان، اتھ دعا تے گھٹ پوندے تاں دعا گھتی کھڑی۔ ابا، میݙا کم نہیں قوم کوں سمجھاوݨا۔ کیڑھا درد۔ رمضان شریف وچ قاری صاحب 35 منٹ وچ مسجد کوں تالا لڳ ویندے، او وی گھر ستا پئے، مقتدی ستے پئے۔ اے علماء سٹیج تے ٻیٹھن، قسمت نال مولوی پھسدن میݙے جلسے۔ مولوی غلام حسین کوں آکھو، سویرے عیدگاہ احیاء العلوم ڄلے، حدیث کھولے، بخاری شریف، مسلم شریف کھولو، میں ذمہ دار ٻیٹھاں، ادھ رات ڈھل ڳئی ہے، تہجد the time شروع ہے، فرشتے ٻیٹھن، اللہ ساݙے نال ہے۔ آکھو تاں، تہاݙا ایمان کوئی نہیں؟ اللہ ساݙے، مولوی صاحب، اے درسی عالم ہے، ہر ویلے مدرسے چ ہوندے۔ ایکوں آکھو حدیثاں کھولے، تہاکوں ݙساوے۔ ترے رات جیڑھی تراویح آمنہ دے لال مسجد نبوی پڑھائی ہے، پچھوں 350 صحابہ، 900 عورت مدینے چ کھڑ تے محمد عربی دے پچھوں تراویح پڑھی ہے۔ ایکوں آکھو حدیث کھول تے ݙساوے، کتنا ٹائم لڳے۔ میں صرف آکھی وینداں، آپ پڑھو اپݨے نبی کوں۔ ہݨ تساں جیڑھے ٻیٹھے ہوئے خیال کرا، مطلب پوݨے گھنٹے کوں اڳوں ودھݨ پئے ونڄ۔ قاری صاحب، پوݨا گھنٹہ تھی ڳیا ڄݨ کھڑی۔ میں جو قاری صاحب کوں آکھیا، قاری صاحب، گناہ ہے، پوݨے گھنٹے سوا سپارہ۔ حقانی صاحب، میکوں پتہ گناہ ہے، روزی دا معاملہ ہے، جیویں مقتدی راضی۔ او جو آہدن صاحب سپیڈ مار، قبر دی تیݙے نال ہوسن۔ زورے ورا، قرآن اچ اللہ نبی سئیں کوں ادھ رات دے بعد جڳائے، اللہ ہی قرآن سݨدے، محمد مصطفیٰ ہی قرآن سݨدے۔ عالمیں کوں آکھو آون، میں حدیث اچ پڑھینداں، جیڑھے ویلے سوہݨے نبی پاک دے صحابہ اچ سوہݨی قرات پڑھݨ والے قاری ہن، حضرت ابی ابن کعب رضی اللہ، عبداللہ ابن مسعود، نابین عبداللہ ابن ام مکتوم، حضرت عبداللہ بن عمر، حضرت عبداللہ بن عباس، جتنے سوہݨا قاری پڑھݨ والے ہن۔ ہک ݙیہاڑے اچانک گرمی دی دوپہریں دی نندر کنوں اٹھی تے نبی سئیں ہک صحابی کوں آکھے نے، میکوں قرآن سݨا۔ آکھو تاں۔ اوں آکھیا جی میں تہاݙا شاگرد ہاں، پڑھیا تاں میں تہاݙے کول ہاں۔ سئیں فرمائے، ہݨ میں آپوں نمی آیا، میکوں جبریل امین نے نندر کنوں اٹھا تے آکھے، اللہ آہدے ہیں صحابی کوں آکھو قرآن سݨاوے۔ حدیث شریف وچ صحابی رو رو تے زمین تے ڈھہہ پئے، تڑپدا پئے تے آہدے، یا رسول اللہ، سمنی اللہ۔ علماء سمجھدے ٻیٹھے، میں پڑھدا پیا۔ یا رسول اللہ، سمنی اللہ، اللہ میݙا ناں گھدے۔ نبی سے فرمایا، نعم سماک اللہ، اللہ تیݙا ناں گھن تے آکھے، ہیکوں آکھو قرآن پڑھے، مصطفیٰ وی سݨے، خدا وی سݨے۔ او میراثیں دے یارو، او ٹریکٹراں تے نت میراثی تے ڈوم تے کنجریں دے ڳاہݨے دی فصل تے سپرے کرݨ والے ڈرائیورو، او ہوٹلاں تے ٻہہ تے سارا ݙینہہ لعنت دی بارش کرݨ والا، میں تیݙا علاج ٻیٹھا کرینداں، کیڑھے منہ نال محمد عربی دے متھے لڳسیں؟ متھے تے تیں لڳݨے۔ میں تاں حدیث ٻیٹھا پڑھدا ہاں، ݙوپہریں دی نندر کنوں اٹھی تے نبی سئیں فرمائے، سوہݨی قرات والے قاری کوں فرمائے نے، اللہ دے کوں آکھو قرآن پڑھے، مصطفیٰ وی سݨے، خدا وی سݨے۔ نبی سئیں کوں نندر کنوں جڳا تے، یا ایھا المزمل۔ سئیں دی عادت ہے سردی گرمی چادر پا تے۔ اللہ دا جی، میں ہتھ ٻدھی ٻیٹھا، میں جیڑھی ڄٹ دی چادر ݙٹھی ہم نا، ٻدھی ہوئی۔ میں کہ لا چاہیدا کیا فائدہ ہے؟ تہاݙی ڳالھ نہیں، بے ڄٹ۔ ولا اڄاں کوں اتوں تے کریندا ویندے۔ او مرے اڳے جھکی ہے۔ اللہ اکبر، ایمان نال میں ڄٹے کوں سڑیا ودا۔ بوچھݨ چاہیے ذال دا ٻدھے چا۔ میں کہ لا سر ݙاند دی ودے نوٹھی ودے۔ ٻدھے تاں بندے والی بات۔ اے ہوں نبی دا دین ٻیٹھا سݨدی، اماں فرمیندی ہے، گرمی اچ سئیں چادر پا تے سمدے۔ حیا والا نبی۔ یا ایھا المزمل۔ چادر پا تے کملی پا تے سمݨ والا محبوب، قم، اٹھو۔ تیکوں میکوں کون اٹھیندے؟ اللہ کوں کیا ضرورت ہے ساݙی؟ اٹھ، قم، اٹھو۔ جدید عربی اچ قم۔ سعودی عرب ویسو نا، او قم آہدن، قم، قم یا حبیبی، اٹھی۔ قم، اٹھو۔ جبریل امین جڳاوݨ آئے ٻیٹھے امام الانبیاء کوں۔ قم اللیل الا قلیلا۔ رات دا او حصہ آ ڳئے جیں حصے اچ عرش انتظار اچ ہے۔ نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل۔ قاری صاحب تو پڑھو، ورتل، ورتل القرآن، ورتل القرآن ترتیلا۔ انا سنلقی علیک قولا ثقیلا۔ ان ناشئۃ اللیل۔ حالانکہ نبی سئیں دی تبلیغ کیجھی ہئی، حقانی صاحب دی طرح ہئی؟ ایئر کنڈیشن کار، بسترے، کھاݨے پیݨے، منشا دی چاہ پاݨی۔ او میاں، میݙے کیتے دعا چا منگو، قبولیت the time ہے، اللہ قبر دے جتیں کنوں بچاوے، اللہ قبر دے جتیں کنوں بچاوے۔ میں بلوچستان جلسہ کر تے آیا، ایں پاسے وی ڳیا، ہݨ ایبا بلوچستان، پنجگور، تربت، سبزاب علاقیں دا ناں ہے۔ اتھاں ویسو، 50، 50 میل تک پہاڑ ہن، ساوی ٻوٹی تہاکوں نظر کائنا آسی۔ گھاہ تاں گھاہ، او ٻکریاں جو ودن، کھاندیاں کیا ودن، ساوا درخت تاں ہے کوئی نہ۔ 50 میل تک تہاکوں پاݨی کائنا ملسی۔ سارا شہر کچا ہے۔ میں پچھلا جمعہ مسجد دا افتتاح کیتم، شہر کچا، گھر کچے، مدرسے دا ݙیکھو قرآن دے۔ ایکڑیں وچ مدرسہ۔ مولانا، اللہ دی قسم، جھوٹے تے لعنت ہے۔ بلوچ مولوی، شہر کچا، حالانکہ ضلع پنجگور۔ میں کہ قاری صالح، مسجد کتنے دی بݨی ہے؟ ہاں، 1.25 کروڑ روپیہ۔ کچے شہر اچ، پہاڑ اچ مسجد تے 1.25 کروڑ۔ اشتہار چھپے، حقانی صاحب آ تے جمعہ دا افتتاح کرے۔ باقی مدرسے ڄل ݙیکھو، مولانا غلام حسین ہک ہک دکان تے میکوں گھن ڳئن، پورے بازار اچ کتھاؤں نہ گانے دی آواز ہے، نہ بے پردہ عورت ہے۔ جمعیت علماء اسلام دے علماء ہن۔ میں کہ کیا ڳالھ ہے؟ انہاں آکھے ہک بندے دکان ہے، ٹیلی ویژن چلایا ہا، مدرسے والے طالب تے مولوی آئن پئے، دکان ہی بھن ݙتی نے تے ٹی وی بھن ݙتے۔ اڄ دے بعد جیڑھا دکان کھلیندے، قرآن کھلیندے، کتھوں گانے دی آواز نہ آسی۔ پنجگور ضلع ہے، اڳوں سبزاب، اے تربت، اے ضلع ہے۔ اتھاں ڄل ݙیکھو، پیوݨ دا پاݨی کوئی نہیں، سکے پہاڑ ہن، مدرسے تے مسجداں ڄل ݙیکھو، رحمت کھڑی وسدی۔ مفتی ٻیٹھن، ایکڑیں وچ مدرسے ہن، قتل دے فیصلے عالم تے مفتی کریندن۔ اور انشاءاللہ اے نظام اتھاں وی آسی۔ ڳالھ ٻیٹھا سمجھیناں، ادھ رات کوں نبی سئیں اٹھا تے ولا اللہ، اے تاں علماء ݙسیندن، اے پڑھیندن، اے امر دا صیغہ ہے تے وجوب واسطے اے تے پڑھیندے ٻیٹھے صرف۔ اللہ آرڈر کر تے فرمائے، سوہݨا محمد آ، جتنے تئیں تہجد تلاوت کرے، ورتل، پڑھو تاں سہی، ورتل۔ ہݨ جیڑھا تراویح اچ حافظ صاحب ادھ گھنٹے تراویح پیتی کھڑے پیوݨ، اے ترتیل نال پڑھی کھڑے؟ ترتیل نال پڑھو، ادھ گھنٹے 20 رکعت تراویح پڑھیندی ہے؟ ہیں؟ 9، 10، 11 رکعتاں پڑھیندن۔ بس میں رولا نہ گھت پاواں جو قاری صاحب ناراض تھی ویسن۔ تساں وی خیال کرائے، مسیت آندے ونڄو تے بس۔ میں تاں چیلنج کیتی ٻیٹھاں، نبی سئیں کوں پڑھو جو سئیں تراویح پڑھائی ہے، ٹائم کتنا لڳے؟ حضرت بلال آہدے، جیلے نبی سئیں تراویح ختم کیتی، فرمائے نے، بلال آ، جلدی روزے دا اعلان کر، ٹائم مکݨ والا ہے۔ اللہ نہ آکھے ہا، محمد عربی دی قرات وچ کوئی شک ہے؟ صحابہ فرمیندے نے، اے جمعہ دے بیان وچ، خطبے وچ، یا جیڑھے ویلے نبی سئیں قرآن پڑھدے ہن، معلوم تھیندا پہاڑ جھومدے کھڑے، پرندے رکن، فضا جھومدی کھڑی ہے۔ اللہ دا قرآن تے پڑھݨ والی محمد عربی دی زبان۔ او نبی دی امت والے، نہ ذلیل تھیوو۔ موبائل دی گھنٹی وچ زنا دا گانا لئی ودے وے، کنجری دی بکواس۔ کیا منہ ݙکھیسی محمد عربی کوں، جیڑھا نبی رات کوں روندا ہی ہے تے قرآن ہی پڑھدے۔ اڄ سیزن آ ڳئے شعبان ول رمضان، اللہ نصیب فرماوے، نصیب فرماوے اللہ سئیں۔ حدیث شریف وچ نبی سئیں کوں جبریل امین ݙسائے، توجہ کر ٻہے، کتاب دا ناں ہے نزہت المجالس، نزہت المجالس لکھیا کھڑے، عیسیٰ علیہ السلام نبی ویندا پئے تبلیغ کرݨ پہاڑیں وچ، ویندے ویندے پہاڑیں وچ نال 70 خلیفہ صحابی ہے، ہک پتھر نظر آئے کھڑا ہویا، اتنا سوہݨا، سوہݨا، سوہݨا پتھر۔ اڄ کل مسجداں تے گھراں تے پتھر لڳدے پن، پتھر دی قیمت ہے، اتنا سوہݨا پتھر۔ عیسیٰ علیہ السلام کھڑ ڳئے، اللہ سئیاں اتنا سوہݨا پتھر۔ اتوں ٹیلی فون ہے، تیکوں ایندے کولوں عجیب شے ݙکھاؤں؟ ݙکھاؤ۔ جبریل امین آکھے، توجہ کرو، ہوں پتھر وچوں بندہ نکلے ݙاڑھی پٹکے آلا۔ بھڄݨ پئے ڳئے، اہلاً سہلاً مرحبا، یا عیسیٰ روح اللہ، یا عیسیٰ ابن مریم، السلام علیک، کیف الحال؟ اہلاً سہلاً۔ عیسیٰ علیہ السلام آکھے، پتھر وچوں جوان نکل آئے، اوندے ہتھ وچ انگور دا گچھا۔ آکھو تاں سہی، اڄ کل انگور دی موسم ہے، بس تساں سبحان اللہ۔ میں تاں آکھیا پاݨی the glass میکوں ملیا، الحمدللہ۔ سݨی، تساں جو مولوی آوے، انگور کھجور دا قسمت چاہ دی پیالی مار چھوڑائے۔ چلو، ہک پیالی نال جان چھٹدی ہے، دل ساڑ چھوڑیا۔ انگور ڄاݨدے ہیوے؟ کو سگریٹ ڄاݨدے وے؟ چونڈھی؟ شاباش، اے غذائی ہن پر تونسے ڈیرے ڄلو، میں حیران تھیندا، ست کھاݨے کھا تے ولا مر کے ݙبی کڈھیندے۔ او مرے، ہݨ کھیر پیتی، ہݨ گوشت تے روٹی کھادی، جیا ول ذرا چونڈھی۔ جئیں قوم دا ہاضمہ تماکو نال ہووے، ایں قوم کوں دین سمجھ آسی؟ تماکو، جو ݙیکھو پٹھان چس لئی ٻیٹھے، وت نسواری کالی بنو والی۔ اچھا، واہ بھئی، بنو دا کاروبار ہے۔ سمجھے نہیں؟ اے سوہݨے نبی پاک، آکھو صلی اللہ۔ وہاڑی وچ میں جلسہ کریندا پیا ہم، تے اڄ کل لوگ روٹی کھاندن تے وصل نال وصل۔ ولی ٻیٹھا، اللہ دا ولی، او فوت تھی ڳئے۔ ولی جو ٻیٹھا ہا، انہیں فرمایا، بابا میکوں سالن پا ݙیو، وصل میݙے کول پرے کرو۔ میں سوچݨ پئے ڳیوم، وصل پرے کرو۔ اللہ دا ولی ہا، میکوں پچھے پتہ لڳا، سوہݨے نبی سئیں صحابہ کوں فرمایا ہا کہ عالم نال ٻیٹھن، جیڑھا وصل کھاوے، میں محمد عربی دی مسجد نہ آوے۔ میں کہیا، اللہ دا ولی ہے، آپاں تاں پہلے وصلے کوں ہتھ مرینوں، روٹی نال ضروری ہن۔ اللہ دے ولی آکھے، وصلیں دے بغیر گزارا تھیسی؟ جئیں شے کوں میݙے محبوب ناپسند کیتے، میں نہ کھاساں۔ میکوں سمجھ آ ڳئے، ولی اے ہوندن، نبی دی پسند اوندی پسند، نبی دی ناپسند اوندی ناپسند۔ ہر شے دے بغیر گزارا ہے، نبی دے بغیر گزارا، محمد عربی دے بغیر گزارا، صلی اللہ۔ پچھے ڳالھ اتھوں چلی، انگور، اللہ تاں ٻیٹھے، توبہ، تساں تاں قبرستان بݨ ڳئے۔ انگور پچھا چاہیے، عیسیٰ علیہ السلام، ݙاڑھی پٹکے والا بندہ، فرمائے نے، میں تاں پتھر کوں ݙیہدا کھڑا ہم۔ او آکھے، میں ہیندے وچ رہندا۔ کݙاں کنوں؟ آکھے 400 سال۔ کیا کریندی؟ اللہ دی عبادت۔ تے اے پہاڑ ہن سارے، نہ پاݨی ہے، نہ کوئی باغ ہے، درخت ہے، کھاوݨ پیوݨ۔ او آکھے روزانہ اللہ بر وقت انگور دا گچھا بھیڄ ݙیندے۔ میݙی تریہہ لہہ ویندی ہے، بھکھ۔ عیسیٰ علیہ السلام فرمیندن، ہک داݨہ انگور دا پٹ کے ݙتوس، میں جو کھادم، ہفتہ میکوں بھکھ نہ لڳی۔ ذائقہ رہ ڳیا۔ 400 سال تھی ڳئے نا کہ ہیں پہاڑ پتھر اچ اللہ دی عبادت کرن۔ عیسیٰ علیہ السلام فرمیندن، میکوں تاں ٻیا مسئلہ ہی بھل ڳیا۔ ایݙا عابد بندہ 400 سال تہجد پڑھ تے عیسیٰ علیہ السلام ٻیٹھن، اللہ سئیاں 400 سال کلھے عبادت۔ اللہ فرمائے، عیسیٰ روح اللہ، میں اپݨے محمد عربی دی امت کوں 15 شعبان دی رات ݙیساں۔ جیڑھا مرد عورت عبادت چا کرے، میں ہیں پہاڑ والے بزرگ دی 400 سال دے برابر ثواب لکھ ݙیساں۔ پر میاں کجھ کوشش کرو تاں سہی، اللہ کوں امت بڑی پیاری ہے، اللہ کوں اے نبوت بڑی پیاری ہے۔ تساں متاں سمجھو جو اللہ ساݙا محتاج ہے، نہیں، اللہ کوں مہربان وی ہے تے بے نیاز وی ہے۔ حاضر کربلا ہے نا، پاݨی دے پیسے لڳے پئے، مہربانی قاری ناصر ہمت کیتی ہے۔ پاݨی مُل وکدے، زمزم ہوسے میرا خیال ہے۔ وت پاݨی۔ جی ہاں، وݙا خرچہ کیتی ٻیٹھو تساں۔ شاباش۔ اللہ فرمائے 15 شعبان دی رات، کیڑھی رات؟ میری امت، نبی کوں آکھو، میری امت، تیری امت عبادت کرے، ہیں بزرگ دے 400 سال دی عبادت دا ثواب میں ݙیساں۔ اڄ وقت آیا کھڑے، حالات بڑے خراب ہن، رٹھے رب کوں منا گھنوں۔ حالات کھڑے ݙسیندن، اللہ پاکستان دے لوگیں تے ناراض تھیا کھڑے۔ اے تھوڑا جیہا چلدا پئے نے ٻچیں دی تلاوت، سویرے شام قرآن ہی کھولی ٻیٹھن، جھومدے ٻیٹھن تے پڑھدے ٻیٹھن۔ قرآن جیہی کتاب ہے، پڑھو دل وی جھومݨ پئے ویندے، سر وی جھومݨ پئے ویندے۔ اے جھومݨ دی کتاب ہے۔ اور ہݨ سیزن آ ڳئے، رجب دی 27 دی رات اللہ ساکوں پنج نمازاں، آکھو کیا؟ نماز نہ ہوندی توں میں پاک ہوندے؟ جیڑھا بے نماز ہے، بھاویں 1700 دا سوٹ پاتی کھڑے، پلیت ہے او۔ تاں کہ کاٹن ساٹن پاتی کھڑے، ناپاک ہے۔ نمازی بندہ سستے کپڑے پئی ودے میلے، اونکوں فکر ہر ویلے، چھینٹے نہ پئے ونڄن، چھینٹے نہ پئے ونڄن، میݙے کپڑے پلیت نہ تھی ونڄن، میں نماز پڑھݨی ہے، میں نماز پڑھݨی ہے، میں نماز پڑھ۔ نماز جسم کوں وی پاک رکھدی ہے تے کپڑے کوں وی۔ پہلے سپارے کنوں قرآن شروع تھئے، وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ۔ وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ۔ جیویں سیلاب آندے، ایں ویلے پاکستان ہے، بے حیائی دا سیلاب ہے، طوفان ہے، نوجوان ننگے تھئے ودن، عورتاں کپڑے سوائی ودن ننگیاں۔ سئیں فرمایا، وقت آسی چوک تے عورتاں زنا دی دعوت ݙیسن۔ ایمان نال وقت آیا کھڑے، ڄلو ڄل ݙیکھو، شہراں ڄل ݙیکھو، کیا پیا تھیندے۔ اڳے رات کوں عورتاں جاڳدیاں ہن، عبادت کریسوں، تہجد پڑھسوں، ہݨ رات کوں جاڳدیاں، فون اچ زنا دے سودے۔ تباہی آئی کھڑی ہے۔ قرآن آکھے ایندا علاج ہے، گھر وچ نماز دی لڑائی کر، عورتیں کوں، ٻچے کوں نمازی بݨا گھدو۔ نماز بے حیا کوں باحیا بݨا ݙیندی ہے۔ میری کیسٹ وچ اے ڳالھ ہوسی پراݨی، امیر عمر فاروق اعظم، آکھو کیڑھا خلیفہ؟ کیڑھا؟ ݙوجھا خلیفہ امیر عمر۔ ایندا دور حکومت ہا تے مدینہ منورہ مسجد نبوی توں نوجوان لڑکی، چھوٹا جیہا بھرا، جیویں ٻچے جلسے وچ ٻیٹھن، بھرا نال ہا۔ اوندی عادت ہئی لڑکی دی، عصر دی نماز پڑھ تے مسجد نبوی توں ویندی ہئی گھر۔ ویندی پئی ہئی، رستے چ ہک گھر ہا، او تابعی ہا، صحابی نہ، تابعی دا پتر ہا۔ تے او اتھے آن رہیا تجارت واسطے، کتھوں عراق کنوں کتھوں آئے، رستے اچ گھر بݨائے نے۔ لڑکی لنگھدی آئی، او ݙیدھا، اڄ او لڑکی جو ٹری ہے، جوان پچھوں لڳ ڳئے۔ اوں بھرا نے آکھے، چھوٹے ٻال نے بھیݨ کوں، ساݙے پچھوں جوان آندا پئے، مدینے دے پہاڑیں دا رستہ ہے، جوان ٹریا آندے، تے اے تہاکوں پتہ ہے جو عورت جو ٹرے، اوندی رفتار آہستہ ہوندی ہے، جوان دی۔ یار، الاؤ تاں سہی، میں تہاݙی جان چھڑینداں۔ اے ڳالھ ہݨ دی نہیں، پہلے دور دی۔ ہݨ سویرے ڄل میں تہاکوں ݙکھاواں، جوان گھلیندا ودے تے۔ الاؤ، اتھوں دی ڳالھ نہیں۔ مظفر گڑھ ڄلو، جیڑھے پڑھے لکھے لوگ ہن، او تاں قانون ہے، بھاویں پینٹ پئی ودے، بھاویں 17ویں سکیل دا آفیسر ہے، اونکوں بیگم آکھے، پچھوں رہیں متاں۔ ہیں لوسی کنوں وݙا بے ایمان ہے کوئی؟ مولوی لقمان آہدا دلے دی زندگی ہوندی۔ تساں جٹ جن قابو وچ ٹھیک کریندے۔ ہیں گرمی پے ݙیہداں عورتاں شودیاں چاول کھڑا رہندن، ولا ولے آندن، شاباش روٹی پکا۔ تے جٹ دا ناشتہ ہی ست روٹیاں۔ انہیں کوں آکھو، ہاں، دیہات والے عورتاں کوں بلڈ پریشر the ترجمہ آندے تہاکوں؟ کہیں ڈاکٹر کوں چیک کرے وے۔ مظفر گڑھ دے افسریں دا ذالیں ہے، جیویں ساہیوال دی منجھ آندی پئی ہے۔ ݙینہہ وی ابھردے تے لعنت وسدی ہے مظفر گڑھ دے۔ آیاں کھڑے سوار۔ شام کوں ڈاکٹر صاحب طبیعت خراب ہے، تھوڑا کھاویں تاں حرام خور۔ رشوت دا مال پیتی ویندن، شاپنگ ودے کریندن۔ پینٹ والے پچھوں گھلیندے ودن، جو نوکر ودا ہوئے۔ اے پڑھے لکھے لوگ ہن۔ میاں، جوان دے قدم جلدی پوندن، عورت دی رفتار آہستہ ہوندی ہے۔ لیکن پہلے دور دی ڳالھ ہے۔ ہݨ جناب، او ٻچے آکھے، جوان ساݙے پچھوں آندا پئے۔ اوں آکھیا، اچھا ݙیکھو، رستہ نہیں پتہ۔ اوں آکھیا، ساݙے پچھوں آندا پئے۔ امیر عمر دا دور حکومت ہے، نوجوان پہنچ ڳئے۔ لڑکی آکھے، توں کون ہے؟ اساں تاں جمعہ پڑھے، عصر نماز پڑھی، اپݨے گھر ویندے پئے ہیں۔ میل دے بعد ساݙا مدینہ منورہ وستی ہے، ساݙا گھر ہے، میں اپݨے گھر ویندی پئی ہاں۔ توں کݙے؟ اوں آکھے، میکوں تیرے نال محبت ہے، میں تیرا عاشق ہاں، پروانہ۔ اے جیویں مارکا ݙوہڑے ودے آہدن، رات کوں ودا رونداں تے ودا کنڈیاں تے سونداں تے ودا ایویں رلدا مرسیں لوسیا، رڑدا مرسیں ملنگا، چھتا تھیویں ٻیٹھیں پھٹے تے ساری رات بد نصیبا۔ سمجھے جی؟ اوں ایویں ڳالھیں بݨائن، میکوں تیرے نال محبت ہے تے بڑی محبت ہے تے میں عاشق ہاں تے ایویں اوں زہر ڳالھیں بݨائن۔ اوں لڑکی آکھے، جھوٹ تاں نہیں جو مریندا، تیکوں میرے نال محبت ہے؟ اوں آکھے، بالکل۔ اوں آکھے، محبت وچ تاں بندہ بڑی قربانی ݙیندے۔ اوں آکھے، جو حکم کریں، حکم کر توں، میکوں تیرے نال محبت ہے۔ اوں جیلے زیادہ ڳالھ کیتی، اوں آکھے، میݙا حکم تاں ایہو ہے، تیکوں پتہ ہے جو حکومت کہیں دی ہے؟ اوں آکھے، پتہ ہے میکوں، عمر فاروق اعظم دی ہے، صحابی دا پتر ہا، تابعی ہا۔ میں نبی سئیں کوں نہیں ݙٹھا، میں صحابہ دا ناں سݨیا، ہݨ آیا ساں تجارت دی غرض نال۔ اوں آکھیا، بس میݙی ہکا شرط ہے، وعدہ کر میݙے نال، نماز پڑھدیں؟ اوں آکھیا، کہیں ویلے پڑھداں، کہیں ویلے۔ اوں آکھیا، اڄ دے بعد وعدہ کر، وضو کر تے 1 میل دے بعد او مسجد نبوی کھڑی ہے، نبی سئیں والی مسجد۔ تساں ہلیسو تاں میں دعا منگساں، اللہ نصیب کرے۔ جے نہ تاں او جماعت ودی ہے، مدینہ وی تھئیں تے مدینے والا وی۔ اٹھی کھڑو بابا۔ او کیوں مولوی صاحب اٹھی کھڑے؟ نماز واسطے قیام۔ یا نبی سلام علیکہ۔ اتھائیں ریت دے ٹٻے۔ میں معافی منگدا پیا۔ میں تاں پیو دی زمین ویچ تے جݙاں وینداں، مکہ وی اتھائیں تے مدینہ وی اتھائیں۔ اتھاں پتہ لڳدے جو حالات ہی ٻئے ہن، دنیا ہی ٻئی ہے۔ نبی دے شہر اچ دنیا وی ٻئی ہے، اتھوں والیاں ڳالھ ہی کوئی نہیں۔ اوں لڑکی آکھے، وعدہ کر۔ اے ہݨ علماء کنوں سݨی ٻیٹھے ہوسو، عرب دے لوگ وعدے دے پکے۔ او عیب دی ڳالھ سمجھدن، وعدہ کر تے بندہ پھر ونڄے وعدے دے۔ اوں آکھے، وعدہ کر، وضو کر، نماز پڑھدا ہوسیں، اڄ دے بعد، اڄ جمعہ، اڳلے جمعہ تک، جمعہ جمعہ اٹھ، اٹھوں پنج 40، وعدہ کر، وضو کر تے ہر نماز پڑھ امیر عمر دے پچھوں، نبی دی مسجد اچ۔ اڳلا جمعہ میں لڑکی وعدہ کریندی ہاں، میں آساں، تیکوں نہ ڳولݨا پوسی، میں تیکوں ڳولیساں۔ 40 نماز پوری چا کر تے نماز وی نبی دی مسجد اچ تے امیر عمر دے پچھوں۔ جاڳدے ٻیٹھے ہو نا؟ اوں نوجوان آکھے، توں تاں عجیب چھوکری ہیں، عجیب لڑکی ہیں۔ میں آکھے کوئی سونا، چاندی، پیسے، زیور، میں بڑا پیسے والے تاجر دا پتر ہاں۔ نماز ہی کوئی شرط ہے؟ ہک وݙی اوکھی ڳالھ ہے۔ تساں ٻولو میاں، اوکھی ڳالھ ہے؟ کوئی جا بندہ ہے جیلے آکھے، حقانی صاحب، میں تاں نماز پڑھی ہم، نماز پڑھݨ نال میݙی ڄنگھ ترٹ پئی ہے۔ نماز پڑھی، میݙے ہتھ تے درد پئے ڳئے۔ ہے جا بندہ، میں تاں تجربہ کیتی ٻیٹھاں، جتنی تھکاوٹ ہووے، پریشانی ہووے، مرد عورتاں وضو کر تے نماز چا پڑھو، گناہیں دا بوجھ ہی ختم، تھکاوٹ ہی ختم، طبیعت فرحت صحت آ ویندی ہے۔ تے سوہݨے نبی فرمایا، میری امت کوں آکھو، ادھ رات دے بعد تہجد دی نماز چا پڑھو تاں ول تاں سونے تے سہاڳا ہے۔ سارا ݙینہہ طبیعت صحت بالکل ٹھیک۔ پچھے اوں آکھے، کوئی ٻئی شرط رکھ۔ اوں لڑکی آکھے، کوئی شرط کوئی نہیں، ایہو وعدہ کر، میں وی وعدہ کریندی ہاں۔ اوں آکھے، بالکل وعدہ ہے۔ پچھے امیر عمر دے دور دی کتاب وچ لکھیا پئے، نوجوان پہلی دفعہ ڳئے وضو کر تے مسجد نبوی وچ، عثمان و علی، طلحہ زبیر دے درمیان، رضی اللہ تعالیٰ، امیر عمر دے پچھوں کھڑ ڳئے۔ پنج نمازاں، 10 نمازاں، 20 نمازاں، 40 نمازاں تھی ڳئن۔ اڳلا جمعہ آ ڳئے، اڳلا جمعہ آ ڳئے، عصر دی نماز پڑھ تے لڑکی ٻہہ ڳئی ہے۔ بھرا کوں آکھیس، او ہیں شکل دا نوجوان آ، ہیں کپڑے دا، او ساݙے پچھوں دوڑدا، ڳالھیں کریندا، پتہ کر کتھیں لبھدا ہووے۔ ٻچہ عربی ہا، او جو پھرے مسجد نبوی اچ، او کونے اچ ٻیٹھا عصر دے بعد۔ آکھیس ڳول آیاں ٻیٹھے۔ لڑکی آکھیا اوکوں سݙ آ، تیکوں لڑکی سݙیندی پئی ہے۔ اوں آکھیا میاں تیکوں میݙی بھیݨ لڑکی سݙیندی پئی۔ اوں آکھیا میں کہیں لڑکی وڑکی کوں نہیں ڄاݨدا، میں بڑا گناہگار ہاں، توبہ دے قبولیت the time ہے۔ اوں آکھیا ایکوں سݙ آ، اصرار کر تے سݙ آئے۔ جیلے سامݨے آئے تے لڑکی دی چادر برقعے کنوں پہچاݨیس۔ اوں آکھیا توں اپݨے وعدہ پورا کیتے؟ اوں آکھیا ہا، میں وی وعدے دی پکی ہاں، میں شرط لئی ہم۔ بس ایہا ڳالھ کیتی اس، نوجوان رو رو تے ڈھئے پئے مسجد نبوی دے صحن اچ۔ صحابہ دی پولیس چا گھدے، کیا تھی ڳئے تیکوں، کئیں مارے؟ اوں آکھے ماریا کہیں نی، شرمساری توں روندا پیاں۔ ہک لڑکی ہے عورتیں والی جاہ تے، میں ایکوں برائی دی دعوت ݙتی ہم، ایں عشق تے محبت دیاں ڳالھیں کیتے ہم، ایں میݙے نال پنج نمازیں، 40 نمازیں دی شرط لئی ہئی۔ اوں لڑکی آکھے ول کیا تھیا؟ آکھیس میں جیلے پنج نمازاں پڑھ تے نبی دی مسجد کنوں فارغ تھیاں، میݙی دل دی دنیا بدل ڳئی ہے۔ 10 نمازاں پڑھیم، 20 نمازاں پڑھیم، پہلا جمعہ، اے جمعہ، 40 نماز پوری کرݨ دے بعد لوگ رات کوں سمدن، میں رات کوں اٹھی اٹھی تے رونداں، رٹھے رب کوں منینداں۔ ہیں فکر اچ ہونداں متاں تہجد قضا تھی ونڄے۔ جوانی دی عبادت دا ثواب انبیاء دی عبادت دا ثواب ہے۔ شیخ سعدی بڑا ولی ہے، اوں لکھے، در جوانی توبہ کردن، در جوانی، در جوانی، در جوانی توبہ کردن شیوۂ پیغمبری، وقت پیری گرگ ظالم می‌شود پرہیزگار۔ آہدے مزہ تے جوانی وی ہووے، طاقت وی ہووے، تے اکھ وچ حیا ہووے، اللہ دا خوف ہووے۔ ٻڈھیپے اچ تاں سارے اعضا جواب ݙے ویندن، ٻڈھیپے اچ تاں دوست ہی چھوڑ ویندن۔ ٻڈھڑے بندے نال کوئی ٻہݨ کوں، ڳالھیں کرݨ کوں تیار کائنی۔ ایں عمر اچ آیا تاں کیا آیا؟ مزہ تاں جوانی دا ہے۔ جوانی یوسف دی ہئی تے دعوت زلیخا دی ہئی۔ ایں منظر اچ کھڑ تے کھڑا دا، قال معاذ اللہ۔ زلیخا کوں اللہ دی سنڄاݨ کائنا ہئی۔ آکھے یوسف کہیں دی ڳالھ کھڑا کریندیں؟ یوسف علیہ السلام ݙکھے وقت اچ رو پن۔ فرمائے نے، زلیخا تیکوں میݙے رب دا پتہ کائنی، میں بڑے امتحان ݙتی وداں، ٻچہ ہم تے بھرا تھپڑ مار تے کھوہ وچ سٹیندے پئے ہن تے رب بچیندا پیا ہا۔ ابے کوں میݙا پتہ کوئی نی، بوا میکوں پلیندی ہئی، فوت تھی ڳئی، اماں قبر اچ، بھرا مار تے کھوہ وچ سٹ ڳن۔ زلیخا کھوہ وچ پکاریم تے کون پہنچے؟ ول اوندے بعد وپاریں میکوں چاتے، تاجریں نے، میں یوسف ہاں۔ ہک وقت آ میݙے چہرے کوں ݙیکھݨ واسطے سورج بھی ترسدا ہا۔ انہاں بے نیازیاں ݙیکھو، ہک وقت مصر دے چوک اچ میݙی ٻولی لڳی کھڑی ہے۔ ہک میں یوسف ہاں، میݙے دل دی دنیا اچ دریا پئے چلدن، پتہ نہیں کتھاں وکساں، کتھاں رلساں۔ ٻولی لڳی کھڑی ہے میݙی، ہر بندہ میݙی قیمت تے پیسے تے ہر بندہ میکوں ݙیہدا کھڑے۔ ہک میں سوچیں وچ گم ہاں۔ آہدے زلیخا، ول میݙے اللہ نے میکوں شاہی محل وچ رکھ تے شاہی کھاݨے کھوائن۔ اونکوں کھڑا سݙینداں جیڑھا بچپن تے جوانی وفادار کون ہے؟ سݨیا نی تساں، ہک بادشاہ ہا، بادشاہ، اوندے محل دی دیوار نہ کھڑدی ہے۔ بستان اولیاء اچ واقعہ لکھیا پئے، ناں ہی لکھیا پئے۔ اصفہان دا بادشاہ ہا، بڑا سخی ہا، اوندے محل دی دیوار ڈھہہ پوندی ہے۔ بادشاہ آکھے، یار میݙی بے عزتی ہے، دیوار نہیں کھڑدی، کیا مصیبت ہے، سیمنٹ بجری دیوار ڈھہہ پوندی ہے۔ کوئی نجومی ہا مولوی، اوں آکھے میݙی کتاب ݙسیندی ہے، اے دیوار خون منگدی ہے، خون۔ اے چھوٹے ٻال ٻیٹھے، انہیں دا وعظ کریندا پیاں، ہوشیار تھی ٻہو نکے ٻچے، ٻالیں دا وعظ پیا کراں، انہیں دا حق ہے، شودے آئے ٻیٹھن۔ اوں کتاب والے لکھے، بادشاہ آکھے خون؟ اوں آکھے ہا۔ پوری شاہی وچ پولیس کوں بھیڄو، چھوٹا ٻال ہووے، نابالغ ٻچہ ہووے، سوہݨا ایجھا ہووے، سوہݨا ایجھا ہووے، اوجھا سوہݨا تیری شاہی وچ نہ ہووے۔ اونکوں ڳول آ، اونکوں ذبح کر، اوندا خون ݙیو، دیوار نہ کھڑے، میکوں قتل کر ݙیوائے۔ بادشاہ تاں پاڳل ہوندن، آکھو تاں سہی۔ ہݨ زرداری عقل والا بندہ ہے۔ فوج کوں بھیڄس، ونڄ اپݨے ملک والے کوں مارو، ݙاڑھی پٹکے والے کوں، سوات والے کوں۔ فوج اپݨے ملک واسطے آئی۔ پولیس مولوی کوں ݙیہدی ہے جیویں بکھا خچر توبرے کوں پئے ویندے۔ اوئے رلدے مرو، تہاکوں کلمہ پڑھاؤں، جنازہ پڑھاؤں، تہاݙے دھیاں دے نکاح پڑھاؤں، چھتا ساکوں ݙیکھ تے تھی ڳئی۔ ہیں پاکستان اچ سارا میں دیوبند دا چھوٹا جیہا مولوی ہاں، پچھو انہیں کنوں، مولانا عمر زندہ ہن تے میں جلسہ کریندا۔ احیاء علوم والے، میکوں سݙیا نے مولانا عمر صاحب۔ اے اساݙی سروس تے محنت ݙیکھ نامرادا، تیݙی چاہ ہی رشوت آلی ہے۔ تیݙا پاݨی وی حرام دا ہے۔ یکے ٻال تیݙے غریبیں دے خون نال سکول ودے پڑھدن، چھتا تھیا کھڑی مولوی کوں ݙیکھ تے۔ مولوی نہ ہوندے تاں جنازے کوئی نہ پڑھاوے ہا۔ اے نہ ہوندے تاں ساݙی زندگی وی انسانیں والی نہ ہووے ہا۔ قرآن دے چوکیاں لئی ٻیٹھن، ٻچے وی پاک تے قرآن وی پاک۔ آپاں ستے پئے ہیں، فلماں ݙیکھ تے 1 وڄے رات کوں جوان سمدے، سویرے پینٹ پتلون کس تے جیویں تازے گݙاہ کوں ریڑھی تے ٻدھ کھڑا ہو، ٻدھا کھڑے گݙاہ کیݙے ونڄے، ٻدھا کھڑے۔ کاوڑیاں دے قرآن آلے تے مدرسے تلاشی ݙو، تیݙا جھڳا بھن ڳن۔ جھڳا شالا رلی، آن پاکستان کوں برباد کیتے وے۔ پاکستان بݨی قرآن واسطے۔ تہاکوں پتہ کائنی، پڑھے لکھے لوگ ٻیٹھے ہوئے، پاکستان 27 رمضان کوں آزاد تھئے۔ 27 رمضان کیڑھی تاریخ ہے؟ قرآن دی سالگرہ ہے۔ اللہ فرمائے، قرآن راہسی تاں پاکستان راہسی، قرآن نہ راہسی، پاکستان نہ راہسی۔ اللہ پاکستان دا محتاج نہیں، پوری دنیا اللہ دی ہے۔ ہوش کرو، تماشا بݨی ودن۔ جلسے واسطے اجازت، قرآن واسطے لائسنس۔ اندازہ لو، سارا ݙینہ ٹریکٹریں تے دھیاں بھیݨیں کوں زنا دے گانے ودے سݨیندن ڈرائیور۔ اتھائیں پولیس والے کوں غصہ نہیں آندا؟ چھوٹی چھوٹی دکان تے وی سی آر، ہندو دی سکھ دی دھی ننگی کھڑی ڈانس کریندی ہے۔ قوم دے ٻچے ٻیٹھے ݙیہدن، پولیس کوں غصہ نہیں آندا؟ پاکستان فلمیں واسطے بݨیا، موبائل وچ کیسٹ زنا دے گانے دی، اتھاں غصہ نہیں آندا؟ غصہ قرآن تے آندے۔ قرآن والے نہ ہوندے، ملک برباد تھی ویندا۔ قرآن رحمت ہے، ایہو رحمت وسائی کھڑے۔ پچھے بادشاہ تاں تہاکوں پتہ کائنی، تساں جیڑھے سرائیکی ٻیٹھے وݙے ہوشیار ہوے، جیڑھا ݙاڈھا بندہ ہووے، پیسے والا تے تہاݙے نال زیادتی کرے، پچھے تساں اونکوں تاں نہیں آکھ سڳدے پاڳل ہے، بے وقوف ہے، مینٹل، کریک، چریا۔ پچھے تساں سیاسی بندے ہوے۔ ہݨ جی میں دتے کوں منت کیتی ہم، سمجھایا تے ہم، ہݨ توں نہ جو سمجھے میری ڳالھ کوں، تھیوں تاں بادشاہ۔ حنیف مک ڳئے نے تاں یار، میں کیا بیان کراں؟ اتنے ݙٹھی ویندن صم بکم۔ اے تہاݙی سیاست ہے، او خوش تھی کے میکوں بادشاہ سݙ ݙیاں کہ وݙا پاڳل۔ تھیوں تاں بادشاہ، یعنی وݙا بے وقوف۔ تساں سمجھدے وے یوسف رضا گیلانی عقل والا بندہ ہے۔ وݙے قد والا اوویں ختم ہوندے۔ ساݙے ملتان دا وزیر ہے، جیویں سرکاری اٹھ آیا کھڑا ہووے۔ اڳے کپڑے اوبے پیندا، ہݨ شودا کرسی اچ پھس کے جو انگریز ناراض تھیندے، چرنی چاڑھی کھڑے، پینٹ پتلون ٹائی پائی آن کھڑے سن۔ کیا کرسی ہے جئیں نبی دے لباس کنوں محروم کر ݙتے؟ جئیں لباس تے خدا ہی ناراض، نبی وی ناراض، فرشتے ہی لعنت کرن۔ او بزرگو، او مسلمانو، بیبیاں، بادشاہ کے ٹھیک ہے، یاد ہے نا میری ڳالھ؟ بس صوفیہ دے سبحان اللہ۔ کیا ٻیٹھا ہم ڈی اے پی کھاد، میں ڈی اے پی ودا وچینا۔ سونا یوریا، جیڑھے لوگ زہر کوں سونا سݙے، اے سونا کوں کھا ݙیکھاں، آندرا کپیج ویندے نے، سونا ہے، زہر کوں سونا۔ او سئیں، بادشاہ پولیس کوں آکھے، جاؤ، ٻال، یاد ہے نا؟ تلاش کرو ٻال کوں۔ پولیس دوڑ ڳئی ہے۔ غریباں دے گھر لال ہوندن۔ تساں اعتبار کرو، میں قسم چا تے ٻیٹھا آہداں، شجاع آباد دے دیہات اچ صوفی عبدالمجید ہے، بالکل کالے رنگ دا، واپڈے دا چوکیدار، میکوں گھن ڳئے۔ میں اوندے پتر کوں ݙٹھے، میکوں یوسف یاد آ ڳئے۔ غریب دا ٻچہ پینگھے اچ ٻیٹھا، معلوم تھیندا جیویں لال ہے۔ اللہ ݙیوݨ والا ہے۔ 7، 8 سال دا ٻچہ پولیس چائی ہے، اتنا سوہݨا، وال گھنگرالے، اکھ نقش نین، ایویں سمجھو یوسف پیا چمکدا ہے۔ پولیس گھن آئی ہے۔ بادشاہ دے شہر دے لوگ کٹھے تھی ڳئے، یار ٻال آ ڳئے، ہݨ اونکوں ذبح کریسن، بادشاہ دی دیوار کوں خون ݙیوݨے۔ نابالغ ٻچہ، سوہݨا ٻچہ، پاک پوتر ٻچہ۔ سارے لوگ کٹھے تھی ڳئے، بادشاہ ݙیہدا ٻیٹھے، ٻال سوہݨا ہے، تاں عجیب نجومی دا خواب ہے تے عجیب روایت ہے۔ سݨیا نہیں وے تساں؟ ٻال مٹی نال کھیݙݨ ٻہہ ڳئے۔ آکھو نا اڳے، میں آپ مدرسے پڑھدا ہم، ریت دے گھر بݨا ٻاجا سے پیر دے تے، آؤ سی میری دکان ہے۔ اڳے کھیݙ آئے، ہݨ تاں مدرسے دے طالب وی کرکٹ کھڑے کھیݙدن۔ ہاں، مدرسے والے انگریزی کھیݙ، چھکے چھڑے ہی کھڑے۔ سکور، ہݨ تاں کھیݙ ہی انگریزی ہے۔ اے بستان اولیاء والے لکھے، ٻال دے نال سارے امیر، غریب، وزیر، مرد، عورتاں عبرت کھڑے حاصل کر۔ ٻال کوں ݙیکھو، سوہݨا کتنا ہے، اے ہݨے ذبح تھیسی۔ ٻال ٻہہ تے کھیݙݨ ٻہہ ڳئے، مٹی دے گھر بݨائی ٻیٹھے، ہک گھر بݨائس، اوکوں مٹا سٹیس، ٻیا بݨائس، اوکوں ڈھا سٹیس، تریجھا بݨائس، ڈھا سٹیس۔ سݨی نہیں ٻیٹھے، چوتھا گھر اوندے تے ہتھ رکھ ٻیٹھے۔ بادشاہ آکھے کیا کیتی؟ ذہین ٻال ہا۔ آکھیس پہلا گھر بݨائے، اے ابے کوں یاد کیتم، میکوں بادشاہ قتل کریسی، ذبح کریسی، میݙا ابا آویسی چھڑاوݨ۔ چمدا ہا سارا ݙینہہ ابا میکوں، ابے کوں میں پیارا ہم، میݙا ابا آویسی چھڑاوݨ۔ اے سارا مجمع کھڑے ݙٹھم، ابا اتھائیں روندا ٻیٹھے، میکوں پولیس دے حوالے کر ݙتس۔ جیڑھا ابا اتنے تک نہیں آیا، میکوں چھری تلوں کیا بچیسی، او ڈھا سٹیم۔ ولا آکھیم اماں، اماں ٻالیں دے بغیر زندہ رہندی ہے؟ لفظ تاں پڑھو، اماں۔ اے سمجھو تاں سہی، کیا؟ اماں۔ ایمان نال میں چار صوبے پھرداں، بیرون ممالک کوں چھوڑو، او عورتاں ݙٹھیم، بیوہ تھی پئی جوانی وچ عورت، ست ٻال ہن، جیویں مرغی پریں تلے ٻچے کوں ݙتی پئی، بیوہ اماں ایویں ٻچیں کوں مزدوریاں کر تے پلیندی کھڑی۔ اماں، آکھو تاں کیا؟ آکھے ݙوجھی ڈھیری بݨائی ہم، میکوں بادشاہ ذبح کریسی، اماں ݙینہہ رات چمدی ہئی، میݙا لال، میݙا چن، میݙا مکھݨ، میݙا پیارا۔ میں ݙٹھم اماں تاں اتھائیں رو تے پولیس دے حوالے کر ݙتے، اماں تاں کوئی نہیں، سارا ٻیا مجمع ہے، ایں ڈھیری کوں ڈھا سٹیم۔ ولا ٻیا مکان بݨایم، جنہیں ٻالیں دے کٹھے کھیݙدا ہم، میݙے ہم عصر، میݙے کلاس فیلو، میݙے چھوٹے ٻچے، جنہاں دے کٹھے کھیݙدا ہم دوست، جے بادشاہ چھری پھیرݨ پیا، قتل کرݨ پیا، ذبح کرݨ پیا، میݙے دوست آ ویسن۔ میں ݙٹھے میں مجمع تاں ٻیا ہے، انہیں میݙا دوست تاں ہے ہی کوئی کائنا۔ میکوں تاں پولیس پکڑائی ہے، او مکان ڈھا سٹیم، او ڈھیری ڈھا سٹیم۔ اے جیڑھی ڈھیری تے ہتھ رکھی ٻیٹھا ہݨ، اللہ او ڳالھ مکاؤں۔ ہݨ ایکوں اللہ نے فرمایا، فاذکرونی اذکرکم، فاذکرونی، فاذکرونی، فاذکرونی اذکرکم واشکروا لی، واشکروا لی، واشکروا لی ولا تکفرون۔ آکھیس میں ݙٹھے مجمع اچ اماں وی کوئی نہیں، ابا وی کوئی نہیں، دوست وی کوئی نہیں، کوئی کوئی نہیں۔ ہݨ اے مکان بݨائی ٻیٹھا، ہتھ رکھی ٻیٹھا۔ ہݨ کون ہے؟ ایکوں اللہ فرمائے، بچپن وچ پکارے، جوانی وچ پکارے، ٻڈھیپے وچ پکارے، عورت پکارے، مرد پکارے، گنہگار پکارے، امیر پکارے، غریب، انسان، حیوان، جو بھی پکارے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي، جے مصیبت آیو تے ݙکھ دی گردن وچ ہتھ پئے ڳیو، کوئی کائنا ہوسی، ہوں ویلے ہک اللہ ہوسی، جیڑھے ویلے پکریسی، فإني قریب۔ ٻال آکھے ہݨ ہتھ رکھی ٻیٹھاں کہیں دی ڈھیری تے، ہݨ بچیسی کون؟ بچاوݨ والا کون؟ بس ٻال بیان کیتے، بادشاہ آکھے میݙا سارا بنگلہ ڈھہے پوے، میں کوں چھری نہیں پھریندا۔ میں بادشاہ ہاں، میکوں اڄݨ اللہ دی سنڄاݨ اتنی کائنی جتنی ٻچے کوں رب دا یقین نصیب ہے۔ بچپن وچ پکار کہیں کوں، جوانی وچ پکار کہیں کوں۔ اللہ دی قسم ہے، سارے قرآن وچ اللہ کھڑا آہدے، وقال ربکم، ربکم، ربکم۔ اے مولوی صاحب ٻیٹھن، جمعہ پڑھیندن، ہر جمعہ دے خطبے وچ اللہ پوری دنیا وچ ہر خطیب تے عالم دی ڈیوٹی لا ݙتی ہے۔ جمعہ دی اذان دے بعد لاہور وچ، اسلام آباد وچ، فیصل آباد وچ، کراچی وچ، میں او مسجداں تہاکوں ݙسینداں جتھاں عورتیں دی مسجد نال ہے، جمعہ پڑھدن عورتاں وی۔ سعودی عرب تے دبئی تاں ہر مسجد وچ عورتاں جمعہ پڑھدن۔ اللہ فرمائے، جمعہ دے ݙینہہ بھاویں ہفتے دا بے نمازی ہے، مرد عورتاں سارے پاک صاف تھی تے جیڑھے صفاں بݨا تے آن ٻہندن، اللہ مولوی کوں اٹھا تے اعلان کرویندے جمعہ دے خطبے وچ، وقال ربکم۔ او امیرو غریبو، دیہاتاں وچوں کڈھ تے گرمی وچ چلا تے بکھا پیاسا مسجد وچ ٻلہا تے کیوں جمعہ پڑھوائم؟ اے مولوی صاحب کنوں اعلان کرائم، وقال ربکم، ہفتے دیاں مصیبتاں، پریشانیاں، گناہ ہن، ہفتے دیاں مصیبتاں، تہاݙا رب تہاکوں کھڑا آہدے جمعہ دا ݙینہہ ہی واسطے، ادعونی۔ ترجمہ کرو، کیا ترجمہ ہے؟ اللہ کیا آہدے؟ تہاݙا رب تہاکوں آہدے پکارو، اللہ تو سہی۔ کہیں کوں؟ ہݨ ٻیا کیا جھیڑا ہے؟ اتنی گرمی جلسہ تھیندا پیا، اساں تہاکوں لڑاوݨ آئے ہیں؟ دیوبندی بریلوی بݨا، اللہ دے بندے، اے کوئی جھیڑا کائنی۔ جھیڑا ایہو ہے، قرآن آکھے پکار کہیں دا حق ہے جی؟ جیڑھا نعت خواں سٹیج تے کھڑا آہدے، جݙاں مشکل آوی پکاری یا رسول اللہ۔ توں ہیکوں ویلھا ٻیٹھا ݙینیں؟ توں سبحان اللہ ٻیٹھا، اتھاں لا حول آکھݨا۔ محمد عربی ایہو قرآن پڑھ ڳن، ایہو قرآن جیں وچ اللہ اعلان کھڑا کریندے، ہر جمعہ تے اعلان کرویندے، وقال ربکم، تہاݙا رب تہاکوں آہدے، خبردار، پکارو۔ اݙو ٻیا قرآن دا باغی اٹھیا کھڑے، پکارو یا علی مدد، یا غوث الاعظم، یا پنجتن پاک۔ توں ݙسا، اے قرآن دی بغاوت نہیں؟ ہیں بندے دی عبادت تے روزے قبول تھیسن؟ ہݨ تساں ٻولیندے نہیں، ڳالھ سخت آکھی، میں ذرا کرائے روٹی حلال ٻیٹھا کریناں۔ میں تو سیاݨے نعت خواں روضے کنوں اڳوں ٹرے کائنی۔ میری عادت جو بندہ کرائے روٹی حلال تاں کرے۔ قرآن میاں سچا ہے کائنا؟ ٻݙدے ویندو، الاؤ تاں سہی۔ میں منواوݨ تے نہیں آیا، میں تاں سݨاوݨ والا۔ میں قرآن دی آیت ٻیٹھا پڑھداں، مولوی صاحب سٹیج تے ٻیٹھن، غلط تصدیق کریسن۔ تہجد the time ہے۔ ہر جمعہ اعلان تھیندے، دیوبندی بریلوی سب دے مسجد وچ، وقال ربکم، تہاݙا رب تہاکوں جمعہ دے واسطے ٻلہائی ٻیٹھے، مسجداں بݨائن وے، پیسہ لائے وے، مقصد ہے ادعونی، ادعونی، ادعونی استجب لکم۔ پکارو کہیں کوں؟ سارے نہیں الائے۔ قبولیت the time ہے، اللہ خوش تھی پوے۔ کہیں کوں؟ پکار کہیں دا حق ہے؟ جھیڑا ٻیا کیا ہے؟ تہاݙیاں پرنیاں کواریاں دھیاں بھیݨیں ڳیاں ٻیٹھن ولیاں دے قبراں تے۔ نہ برقع، نہ نماز، نہ وضو، نہ پردہ۔ چل میں سویرے تک ݙکھاواں ولی دی قبر تے، جیڑھی عورت بے پردہ تھی تے ولی کوں پکریندی ٻیٹھی ہے، ولی قیامت اچ کیس کریسی ہیندے اتے۔ اللہ سئیاں، میں تاں تیکوں پکارݨ والا ہم، اے تاں باغی ہے قرآن دی۔ کتنے نقصان پئے تھیندن۔ عورت کوں جنازہ، خاوند دا جنازہ جو ہے جے بیوہ تھی پئی ہے، جنازے دی دعا پڑھݨ واسطے خاوند دے جنازے دی صف وچ آ تے غیر جواناں دے کٹھے کھڑݨ دی اجازت ہے؟ دربار دے میلے تے جواناں دے کٹھے ودی رہے۔ جتھاں ولی دی قبر تے لکی ایرانی سرکس لڳی کھڑی ہے، سپیکر اچ ملنگ کھڑے بھونکدن، ولی دی قبر تے زنا دے گانے، کھاوݨ تے ڳاوݨ تے سگریٹاں تے مٹھائیاں۔ قبر کھاوݨ دی جا ہے کہ رووݨ دی جا ہے؟ قبر وی ولی دی۔ بابا قرآن ایہو آہدے، وقال ربکم، دیہاتیو، شہریو، سوہݨیو، کوڑیو، کالیو، گوریو، امیرو، غریبو، ٻچیو، ٻڈھڑیو، خبردار، تہاݙا رب تہاکوں کھڑا آہدے، ادعونی، کہیں کوں پکارݨے۔ جیڑھی زبان اچ پکریسو، میں فوراً پہنچ وی وینداں، کم وی کر ݙینداں، قبول وی کرینداں۔ جے نہ منیو، ان الذین یستکبرون عن عبادتی۔ وݙی عبادت دعا ہے، ہر عبادت عبادت ہے۔ علماء ٻیٹھن، دعا عبادت دا مغز ہے، آکھو سچ ہے، نبی دا فرمان ہے۔ دعا عبادت دا۔ اللہ فرمائے، جے میکوں نہ پکریسیں، سیدخلون جہنم، سیدخلون جہنم، سیدخلون جہنم داخرین۔ او زمیندارو، او مولویو، پیرو، او امیرو، بیبیاں، اڄ تھوڑی جئی گرمی ہے، تھوڑی جئی گرمی ہے، ساوݨ دا مہینہ ہے، ہر بندہ پریشان ہے، علماء، طلباء، پسینہ ہے، گرمی ہے، گرمی ہے۔ اللہ فرمائے، قیامت اچ پگھر دیاں نہراں ہوسن، پگھر دیاں نہراں ہوسن، ٹٻکیاں مریسیں، کون بچیسی؟ یستکبرون عن عبادتی، عن عبادتی، عن عبادتی، سیدخلون جہنم داخرین۔ اللہ فرمائے، جیڑھی زبان اچ دعا منگو، ادھ رات دے بعد خاص کر منگدا ونڄ، میں جھولیاں بھر تے ݙیندا وینداں۔ تہاکوں میں اڳے ڳالھ سݨائی ہم کائنا، اے جھنگ، اے ہݨ جھنگوی صاحب دی نعت پڑھیندی پئی، جھنگ کوں ڄاݨدے وے نا؟ اے تہاݙے نال نہیں ݙو۔ جھنگ، جھنگ دا ڄٹ ہا، جھنگ دا ڄٹ۔ تے او ݙیکھے، او ݙاند ریڑھی چلیندا۔ جاڳدے ٻیٹھے وے نا؟ احمد پور سیال دے دیہات دا، ٻیٹ دا، ݙاند ریڑھی چلیندا، شام کوں 100، 200 کما تے آرام نال۔ اونکوں شوق تھی ڳیا جو کپاہ لہندی ہے تے ڄٹ یار اپݨی پھٹی چݨدے کھڑے ہوندن، وت کݨک گھر دی تھی پوندی ہے۔ ذال ای آکھے، نکے دا پیوا، ݙاند ریڑھی ویچوں ہا، ٻکریاں ویچ، ککڑیں ویچ، کوئی ایکڑ زمین دا گھنوں ہا، زمیندار بݨ۔ اونکوں شوق تھی ڳیا کہ ٹھیک ہے، ݙاند، ریڑھی ویچ، ککڑیں ویچ، زیور ویچ، ہر شے ویچ، 1 ایکڑ زمین دا، اوں ویلے زمین سستی ہئی۔ ایکڑ زمین دا گھدس، نال مہر خضر حیات دا رقبہ ہا۔ تہاکوں پتہ کائنی، زمیندار دے کٹھے تساں 1 ایکڑ زمین دا گھنو، زمیندار آہدے کوئی جرات کیویں تھئی میݙے مربعیں دے؟ الاؤ تاں سہی، میں ہݨ تہاݙی ڳالھ تاں نہیں کریندا ٻیٹھا، تہاݙے زمینداراں دی ڳالھ ہے۔ زمیندار آکھے، اے کیویں ریڑھی والے کوں طاقت تھئی ہے، میݙے مربعے نال ایکڑ زمین دا گھدس، کیویں کوئی جرات تھئی ہے؟ اوں ونڄ تے شفع کر ݙتے۔ شفع جو کیتے، جھنگ دیاں پیشاں بھگتاوݨ پئے ڳئے۔ ہݨ زمیندار تے تھاݨے دار تے آکھو تحصیلدار، اے کیا ہے؟ اے جیڑھے رل ٻیٹھے، سمجھو غریب تختہ دار تے چڑھ ڳیا۔ او شفع تے او پیشاں بھگتا، پچھے او تحصیلدار تے جج نے فیصلہ کر ݙتے، ایکڑ زمین دا مہر دے حق اچ۔ او ہئی جو زمیندار، اے تاں ݙاند ریڑھی والا۔ پیشاں بھگتا بھگتا شام کوں جو ولے، گھر والی آکھے، سݨا۔ اوں آکھے، چنڳے زمیندار بݨے ہیں، گھر وچ رہی کوئی شے نہیں، ایکڑ زمین دا مہر گھن ڳئے۔ فیصلہ اوندے حق اچ تھی ڳئے۔ ہݨ ݙسا گھر والے کوں نندر کیویں آوے ہا؟ تے ہا ڄٹ جھنگ دا، نہ اوکوں کوئی تہجد دے رکعتاں، نہ صلاۃ الحاجت، نہ دعا، جھنگ دا بندہ، نندر کیویں آوے؟ ذال ہی پریشان، ٻال ہی پریشان۔ رات کوں اٹھے، اڳے جیڑھے دیہات دے رقبے ہن، ایندے اچ نماز دا مصلیٰ، الاؤ تاں سہی میں تہاݙی جان چھڑیناں یار۔ کیا ہوندا؟ جا نماز۔ میݙا ابا زمیندار، او چھوٹی جئی مسیت اتھی نماز پڑھی، مسجد نہ مصلیٰ ہوندا نہ۔ ڄٹ جو اٹھے تے او مہر دے او رقبے چ او مسیت بݨی چھوٹی، اتھے اٹھیا ٻیٹھے، بھنی ترٹی نماز پڑھ تے ساری رات روندا رہ ڳئے۔ تے او تازی کپاہ رڑی پئی ہے، جیویں تہاݙی کپاہ ہݨ بݨی کھڑی ہے۔ اوندا منشی مہر خضر دا جیڑھا او پاݨی لوائی ودا۔ ہݨ رووے ٻیٹھا تے آکھے ٻیٹھا، ہویوں جو توں رب سائیں، جھنگوی زبان ہے۔ ہݨ میں تینوں کیڑھا آکھاں بس؟ میݙے گھر تاں رہی کئی شے نہیں۔ تے میں تاں ایکڑ زمین دا لیا، ہر شے ویچ کے، ݙاند، ریڑھی، سب کجھ، مہر میݙے اتے شفع کر ݙتا ہے۔ تے اے جیڑھا عورتاں کنے پیندن، آپاں سݙیندوں مرکھیاں، والیاں، جھنگ والے سݙیندن ٹونباں۔ کیا سݙیندن؟ اللہ سئیاں، میں تاں سواݨی دیاں ٹونباں ہی ویچ کے، جھنگ دیاں پیشاں عدالت بھگتا بھگتا کے، ہݨ تاں رہی گھر کوئی شے نہیں، ہݨ تاں مہر ایکڑ بھی لے ڳیا، میݙے گھر تاں رہی کائی شے نہیں۔ ہݨ توں ہویوں رب سائیں، میں تینوں کے سمجھاواں؟ میݙی طرح توں ݙاند ریڑھی ویچیا، اللہ کوں ٻیٹھا آکھے، تے ٻکریاں ویچیاں تے ککڑیں ویچیاں تے تینوں ایکڑ زمین دا لوݨا پوے ہا، تے مڑ مہر تیݙا بھائیوال ہووے ہا، ٻنے شریک کر ݙیوے ہا، تیݙے تے شفع تے تیݙی ہووے ہا سواݨی، اللہ سئیں کوں ٻیٹھا آکھے، ہووے ہا سواݨی تے اوندیاں ٹونباں وی وک جاون ہا، تے پھر ایکڑ زمین دا مہر لے جاوے ہا، پھر میں پچھاں، ہویوں جو توں رب سائیں۔ ایہا اوندی دعا ہئی۔ روندا رہ ڳئے۔ سویر تھئے گھر والے، سویرے مہر ہے، جھنگ دے زمیندار تساں نہیں ݙٹھے، میں ہر جھنگ دے علاقے جلسے کیتم۔ دوہراں جھنگ دیاں بسترے، رتے پاوے والی کھٹ، مہر صاحب آن ٻیٹھے دیرے دے اتے، نوکر چاکر، حقہ وی نال تے کتا وی۔ حقے کوں سوٹا مارے، آکھے، اے منشی جی، رات نوں جو ٹیوب ویل we چلایا تے نہر دا پاݨی، سݨا کپاہ نوں پاݨی شاݨی۔ اوں آکھیا سئیں ساری کپاہ جتنی ہئی مربع ݙو، ساری بھریج ڳئی ہے، پاݨی پلایا، رات ودا رہ ڳیا، میں آپ نگرانی کیتی ہے۔ ہیں حال اچ سݨائس۔ مہر صاحب ہک ٻی ڳالھ ہے۔ اوں آکھیا سݨا۔ او کل جیڑھے ڄٹ دا شفع جیت ہئیں ایکڑ زمین دا، او رات کوں ستا کائنی، ساری رات روندا رہ ڳئے۔ اوں آکھیا ہائیں؟ اوں آکھیا ساری رات او ٻیٹھا رہ ڳئے، ہیں تیرے رقبے دی مسیت اچ، میں سݨدا رہ ڳیاں، روندا رہ ڳئے۔ اوں آکھیا سݙ وے اوکوں۔ سݙیج ڳئے، اوں آکھیا کیا کیتے؟ اوں آکھیا سئیں مہر صاحب ہوسے، تہاݙے رعایا ہوسے نوکر، او ایکڑ زمین دا شفع تسی لے ڳئے ہو، پتہ نہیں پیسے ݙیندے ہو نہیں ݙیندے۔ میں ایویں رب نوں آکھی رکھے، ہویوں جو توں رب سائیں۔ ایویں۔ اوں آکھیا اچھا۔ اوں آکھیا بس ہے، میکوں بد دعا نہ کر۔ اے کل دے ݙینہہ ڄلیں، تحصیلدار کوں سݙ تے 3 ایکڑ زمین مفت تیݙے ناں۔ انہاں کرا ݙتی ہے۔ واپس آن ٻیٹھے، ہݨ جناب ٻیٹھا آکھے، اللہ سئیں جے تیݙے نال میں جھیڑا نہ لاواں ہا، توں ٹھاندا ہوئیں۔ سݨی، 3 ایکڑ زمین گھدی ٻیٹھے۔ عطاء اللہ شاہ بخاری ڳئے کوثر شاہ دی مسجد جلسہ کرݨ، احمد پور سیال۔ اوں ڄٹ کوں گھن آئن، او سئیں، اے ایکڑ زمین دا مسئلہ، 3 ایکڑ انتقال تھی ڳئن۔ عطاء اللہ شاہ بخاری آکھے، کیا آکھی؟ اوں دعا سݨائی، ایہا جیڑھی تہاکوں سݨائی۔ اوں دعا سݨائی، عطاء اللہ شاہ بخاری رووݨ ٻہہ ڳئے۔ شاہ صاحب دی ݙاڑھی پھس ڳئی۔ فرمایا نے، ڄٹا، بخاری دے 3 گھنٹے دے وعظ تے خدا اتنا خوش نہیں جتنا تیری دعا تے خوش۔ تیں جیڑھا کجھ آکھے، تیں آکھیا اللہ سئیاں تیݙا شریک ہی کوئی کائنی، تیݙی گھر والی وی کوئی نہیں، تیݙے اتے عدالت ہی کوئی کائنی، اپیل ہی کوئی کائنی، تیݙے ہر لفظ توحید ہے۔ اوں آکھے، شاہ جی میں جاہل ڄٹ ساں۔ شاہ صاحب فرمایا، کوئی نہ، میں تیݙے گھر ڄلساں، میں تیݙی دعوت کھاساں، لوگ میݙی بیعت تھیندن، میں تیݙی بیعت تھیساں۔ جیجھی زبان اچ پکاریں تے سݙیں تے ٻولیں، او رب کوں لہجہ پیارا ہے۔ بس تساں تھک ڳئے وے تے زور تہاݙا لڳدا پئے، ایویں نا سئیں؟ جی ہاں، دماغ تہاݙا خرچ تھیندا پئے۔ ماشاءاللہ، وݙے انصاف والے لوگ ہیں۔ اے میݙا یار ہے، واہ، میکوں یار ملے۔ آکھے جلدی پہنچ، میں جلدی پہنچ ڳیا، ٹائم میݙا 12 وڄے۔ اڄݨ سٹیج سائیڈ کوں بھڄایم، جو بے ایمان ٻیٹھا رہندا تاں جوڑیاں لئی رکھیا، شاباش۔ جھلیندے نہیں مڑے، سٹیج سیکرٹری کوں ݙیکھ توں۔ عقل دا ماریا ہویا، تیکوں پتہ کوئی نہیں۔ بیان تے قرآن کتاب انقلاب ہے۔ کھڑے بس آپ ٻولی کھڑے سٹیج ہے، جیویں آپ خطیب پاکستان لتھا کھڑا ہووے۔ سٹیج سیکرٹری ڳولیا کرو، ذرا آپ ٹائم تھوڑا گھنے، جو شعر ہن پڑھ ݙیوݨے ہن۔ ہݨ بابا کتاب وچ پڑھو، اے مولوی صاحب نال ٻیٹھے، کتاب دا ناں ہے مثنوی۔ کیا ناں ہے؟ اے قرآن حدیث دا ترجمہ۔ پچھو کیڑھے ولی لکھے؟ مولانا جلال الدین رومی، آکھو رحمت اللہ۔ موسیٰ علیہ السلام جنگل پہاڑ وچ ودے ہن تے موسیٰ علیہ السلام دی تبلیغ ہر جا پہنچی کھڑی ہے۔ ٻکریاں چراوݨ والا ٻکریاں چرا تے ٻیٹھا ہووے، ٻکریاں روک تے جنگل وچ درخت تلے۔ تے جیلے ٻکروال ٻیٹھا ہووے، اوکوں کیا پتہ پچھوں موسیٰ علیہ السلام آپ سݨدے کھڑن۔ اللہ سئیں کوں ٻیٹھا آہدے، اللہ سئیاں، یاری تاں ہے، توں کتھاں میں کتھاں، ٻکریاں ہݨ پھل ݙتی پن تے تازہ کھیر ہے۔ تے دیگڑا بھری ٻیٹھا، توں جو آویں ہا، میں تیکوں تازہ کھیر ٻکریں دا پلاواں۔ اللہ کوں ٻیٹھا آہدے۔ ٻکریں دی اُن دی کمل بݨائی ٻیٹھا، تیکوں ٻلہاواں ہا، تیکوں کھیر پلاواں۔ مثنوی لکھیا کھڑے، مولانا ٻیٹھن، پچھو۔ موسیٰ علیہ السلام جلالی نبی ہن، پچھو، کیا آہدا ٻیٹھیں؟ اوں آکھیا سئیں، جئیں اللہ دا تیں کلمہ پڑھائے، ہوں اللہ کوں ٻیٹھا آہداں، نہ کݙیں ملیوں نہ آیوں، آویں ہا، ہݨ ٻکریاں پھل ݙتی پن، تیکوں تازہ کھیر پلاواں ہا، ٻکریں دی اُن دی کمل تے ٻلہاواں ہا۔ تیݙے موسیٰ علیہ السلام فرمایا، توں تاں کافر تھی ڳئیں، خدا کھیر پیندے؟ تیݙے ٻکریں دے کھیر دا محتاج ہے؟ ڄٹ جاہل، تیکوں ٻولݨ دی تمیز ہے؟ ایمان ڳالھی ٻیٹھیں، تیکوں ٻکریں دی اُن دی کمل تے ٻلہاواں تے خدا کوں ٻیٹھا آہدیں۔ بس او تاں موسیٰ علیہ السلام کنوں تاں رووݨ پئے ڳئے، اللہ سئیاں، میکوں تاں پتہ نہ کیا آکھ ٻیٹھاں، میں جہالت اچ ڄٹ بندہ، میں کیا آکھ ٻیٹھاں۔ اڳوں تے موسیٰ علیہ السلام کن ٹیلی فون آ ڳئے، جبریل امین آ ڳئے۔ اللہ فرمایا، آہدا ٻیٹھا، میکوں آہدا ٻیٹھا، توں اوکوں کیوں روائی؟ او تیکوں ٻیٹھا آہدا۔ او تاں میݙے نال ڳالھ ٻیٹھا کریندا، بھاویں الٹے سدھے لفظ ہن، میکوں تاں پیارا لڳدا پیا۔ واپس ونڄ، جے توں اوکوں نہ منیسیں، میں کلیم اللہ تیݙے تے وحی نہ بھیڄیساں۔ ایکوں نے مثنوی وچ لکھے، تو برائے وصل کردن آمدی، تو برائے وصل کردن آمدی، تو برائے وصل کردن آمدی، نئے برائے فصل کردن آمدی۔ توں میݙے بندے کوں میݙی محبت سکھاوݨ آئیں یا میݙے بندے کوں میݙے کول جدا کرݨ آئیں؟ بھاویں ٻکریاں چراوݨ والے، آہدا تاں میکوں ٻیٹھا، میکوں پیارا ہے، میݙا یار ہے۔ اوہ ٻکروال تے چرواہا اجڑی ٻیٹھے تے موسیٰ علیہ السلام ول آئن، فرمائے نے، ناراض نہ تھی، نہ رو، مونجھا نہ تھی، تیکوں رب دیاں ڳالھیں، تیݙیاں ڳالھیں رب کوں بڑیاں پیاریاں ہن۔ ایمان نال، عطاء اللہ شاہ بخاری آہدا، کیڑھے طریقے نال میں روڳیں کوں رب سمجھاواں؟ رب سمجھ آیا تاں سب سمجھ آیا۔ تیکوں کلہا رب کافی کائنی، بھائیوال ودا بݨینی خدا دے، رلا ملا ودا کرینی۔ ہݨ اتھائیں توبہ کر تے رٹھے رب کوں منا گھن، اللہ دنیا دی زندگی بہشت بݨا ݙیسی۔ اللہ تعالیٰ ہدایت ݙیوے، عمل دی توفیق نصیب فرماوے۔ اے مہینے وی ترائے ہن تے راتیں وی۔ 27 رجب دی رات دی قبولیت تے کہیں کوں شک ہے؟ 15 شعبان دی رات آندی پئی وے، رات وی جمعہ رات۔ ول اگر اے چک ڳئی ہے تاں رمضان شریف دی ہر رات ول لیلۃ القدر دی رات، جݙاں فرشتے گھر گھر ونڄ تے روزے داریں کوں، تراویح دے ختم والے کوں جنت دے ٹکٹ ہتھ وچ پکڑیندے ودے ہوندے۔ اللہ نصیب فرماوے، ہدایت ݙیوے، اللہ ساݙے گناہ معاف کرے، میݙے الٹیاں پلٹیاں ڳالھیں کوں اللہ سدھا کر تے ہدایت تے نجات دا باعث بݨاوے۔ ایسے کو ٹائم تے ݙسو، مولا غلام حسین۔ ہیں؟ اچھا، میں تو 11:45 سمجھی ٻیٹھا۔ ماشاءاللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ الحمد للہ، الحمد للہ، الحمد للہ۔ سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک وجل ثناؤک وجل ثناؤک وجل ثناؤک ولا الہ غیرک۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ ربنا اصرف عنا عذاب جہنم، ربنا اصرف عنا عذاب جہنم، ربنا اصرف عنا عذاب جہنم۔ ربنا، ربنا، ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا۔ ربنا، ربنا، اللهم يا ربي، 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 ربنا لا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا۔ ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين، فانصرنا على القوم الظالمين، فانصرنا على القوم المفسدين۔ الله الرحمن، الله الرحمن، الله الرحمن۔ اللهم ارزقنا حسن الخاتمة بالإيمان۔ اللہ، تیݙی مہربانی ہے، انہاں لوگاں کوں توفیق ݙتی، ساکوں وی اتھاں پہنچائی۔ مولا توں قبول فرما۔ اللہ ݙیکھ، ہر علاقے چ او لوگ ہن جیڑھے پیسہ خرچ کر تے لوگاں کوں نٹ، میراثی، گانے، عشقیہ، جھوٹے فسانے، گندیاں راگڑیاں، گندیاں ڳالھیں، او لوگ وی کٹھ بݨا تے لعنتاں وسیندن۔ اللہ، انہاں دے مقابلے چ اے لوگ ہن، گرمی اچ ٻہہ تے تیݙی رحمت دے طلبگار، قرآن، حدیث، بیان، تیݙے سوہݨے نبی دی شان۔ اللہ قبول فرما۔ اللہ، میکوں امید ہے قبول پہلے کیتی، ول ساکوں توفیق ݙتی۔ اے اللہ، ساری جماعت دی حاضری قبول کر۔ مولا، ایں مدرسے کوں کامیاب فرما۔ اللہ، مدارس مساجد دی حفاظت کر، مہربانی کر، حفاظت کر۔ ساݙے گناہیں دی نحوست نال ساکوں مسجد کنوں محروم نہ کر، مدرسے کنوں محروم نہ کر۔ اللہ، ہر وستی وچ قرآن حدیث دا مدرسہ قائم فرما ݙے، ہر آبادی تے ٻچیں کوں استاد نصیب فرما۔ اللہ، جتنے ٻچے آئے ٻیٹھن، خاص کر مدارس والے، انہاں کوں نافع علم قرآن حدیث نصیب فرما ݙے۔ اللہ، اولادیں کوں جاری صدقہ بݨا ݙے۔ اللہ، تیݙی مہربانی ہے، توں آپ پاک ہیں، ساکوں اولاد ݙتی ہے۔ ہݨ ݙیہدا کھڑیں اللہ، کتنی پریشانی ہے۔ اللہ، میں تیݙے رب ہووݨ دی، تیݙے کعبے دی قسم چا تے ٻیٹھا آہداں، توں قادر ہیں، ہݨے ہݨے ساݙے گھریں دیاں مصیبتاں دور فرما ݙے، پریشانیاں دور فرما ݙے، بیٹے بیٹیاں دے دلاں کوں پلٹ تے ہدایت ݙے ݙے، حیا، ادب، اخلاق نصیب فرما ݙے۔ اللہ، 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 بے ادبی کنوں بچا، بے دینی، بے حیائی، بغض، کینہ، اللہ مہربانی کر، حسد، ریا کنوں بچا۔ اللہ ݙیکھ، مہربانی کر۔ چلو، میں بدکار ہاں، میں گناہگار ہاں، میں ایں واسطے ہتھ اٹھائی ٻیٹھاں، میݙے سڄیوں کھٻیوں عالم، حافظ، قاری، اللہ ݙیہدا پئیں، قبولیت the time ہے، تیݙے رحمت دے دروازے کھل ڳئن۔ اللہ، اے چھوٹے ٻچے ݙیکھ، گناہیں توں پاک ہن، ایں ویلے کوئی نہیں جاڳدے، اے تیݙی محبت ہے، قرآن اچ جاڳدے ٻیٹھن۔ اللہ، ٻڈھڑیں کوں ݙیکھ ہاں بھلا، تیݙے نبی فرمائے ٻڈھڑے تے اللہ بڑا رحم کریندے۔ اے ٻڈھڑے جو ہتھ اٹھائی ٻیٹھن، انہیں دے ہتھ اٹھاوݨ نال میݙے ہتھیں کوں قبول فرما۔ اللہ، میں تیکوں واسطہ ݙیندا۔ اللہ، جتھاں بیان، تلاوت، دعا، پڑھݨ، وعظ، تبلیغ، اللہ، ساݙے پیو ماء، مامے چاچے، نانے ݙاݙے، رشتے داریں دے قبریں تے فوراً اللہ ثواب پہنچا۔ آمین۔ انہاں کوں ٹھنڈک نصیب فرما۔ یا اللہ، پیارا اللہ، مٹھا اللہ، سوہݨا اللہ، سخی اللہ، مہربان اللہ، میزبان اللہ، ساݙے تے راضی۔ اللہ، ساری وستی کوں نمازی بݨا۔ اللہ، میکوں تے سارے مجمع کوں پنج نمازیں دے نمازی بݨا۔ اللہ، جیڑھی اساں پڑھدے ہیں، ایندا نقص تے کمی کوتاہی منیندے ٻیٹھے ہیں، جیڑھے خشوع والے نمازی آئے ٻیٹھن، میں انہاں دا واسطہ ݙیندا۔ انہاں دی ساݙیاں ٹٹیاں پھٹیاں نمازاں قبول، ساݙا وعظ تبلیغ قبول، قبول۔ اللہ، ہر عمل مقبول منگدے نے۔ اللہ، مقبول فرما۔ یا اللہ، پاکستان دی حفاظت، اللہ، عربستان دی حفاظت، اللہ، کل مسلمان دی حفاظت، اللہ، اے نقلی قبولیت دی نشانی ہے۔ ٹھڈی ہوا چلا ݙے، ایکوں ٹھنڈک فرما ݙے، پورے ملک دی گرمی ختم فرما۔ اللہ رحمت دی بارش عطا فرما، آبادی دی بارش عطا فرما۔ اللہ اے ساری رات دا جاڳݨ پڑھݨ، ایندا ثواب فصلیں تے فرما، باغیں تے جانوریں تے فرما۔ اللہ، اللہ یا اکرم الاکرمین، یا قاضی الحاجات، یا دافع البلاء، یا کافی المہمات، یا سبوح یا قدوس، یا سبوح یا قدوس۔ اللہ بیماریں کوں شفا ݙے۔ اللہ ہسپتالیں والیں کوں ٹھیک کر کے گھر پہنچا۔ اللہ میں قسم چا کے ݙیکھا تاں ایہو ٹائم ہا، نشتر ہسپتال، نوجوان عورت، پیٹ اچ ٻال مر ڳیا۔ او میݙے دفتر روندے ہوئے آئے، مولوی صاحب اساں برباد ہو ڳئے، رل ڳئے، اتنے خرچے نال شادی کیتی ہے۔ او میں کہیا کیا ہو ڳیا؟ مولوی صاحب بس سکرات دی حالت ہے۔ اللہ تیکوں پتہ ہے، میکوں پتہ ہے۔ اساں رو کے دعا کیتی، گھنٹے بعد میں عورت کوں اٹھا شفا ݙے ݙتی۔ اللہ ہݨے ہݨے سب جو تکلیف ہے شفا ݙے ݙے۔ جسم روح دے بیماریں کوں شفا ݙے ݙے۔ اللہ گھریں جیڑھے عورتاں انہیں کوں صحت ݙے ݙے۔ اللہ اولاد کوں صالح بݨا۔ اللہ اولاد کوں بے ادبی، بد اخلاقی، بد کلامی کنوں بچا۔ مولا، اللہ، سوہݨا اللہ، مہربانی کر۔ اتنے لوگ ہتھ اٹھیندے پن، حافظ قاری، اللہ ساݙیاں پریشانیاں دور کر۔ اللہ ساݙے قرضے ختم کر۔ اللہ ساکوں اسلام قرآن دا سچا داعی مبلغ بݨا۔ یا اللہ، یا اللہ، یا اکرم الاکرمین۔ اللہ آوݨ والیاں بیماریاں، ایکسیڈنٹ، دشمن دا حملہ، رشتہ داریں دا حملہ، ہمسائے دا حملہ، بلائیں مصیبتاں، اللہ سب دور کر۔ اللہ فرشتیں کوں بھیج ساݙے گھریں دی حفاظت، مدرسے دی حفاظت کر، دکانیں دی حفاظت کر، اللہ فصلیں دی حفاظت کر۔ ناراض نہ تھی اللہ، دیکھ گرمی اچ ٻڈھڑے ٻاہندن، ایں گرمی اچ علماء چھوٹے ٻچے ٻاہندن، اڄ دیکھ تیکوں راضی کرݨ واسطے پئے ڳئے۔ رات گزر ڳئی ہے، اللہ روزانہ ایجھی رات نصیب، روزانہ ایجھا کٹھ نصیب فرما۔ بری صحبت دے مجمع کنوں بچا، فلماں تے گانے تے واہی تباہی فضول، اللہ مجمع کنوں بچا، ایجھے کٹھ نصیب فرما۔ اے خیرات، اے بیان، اے دعوت، اے تبلیغ، اے دعا، نعت خوانی، اے قبول فرما۔ اللہ ایکوں اپݨی بارگاہ اچ قبول فرما۔ یا اللہ، اللہ تک انتظار اچ بیٹھے ہیں، بس جلسہ ہو ڳیا، بیوی ٻچے گھر اچ آرام کروں۔ اے اللہ، کیا حال ہے طالبان دا؟ کہیں رہ ڳئے انہیں دی؟ بیوی ٻچے پہنچ ڳئے قبراں، ٹکڑے تھی ڳئے۔ ہݨ تاں مہربانی کر اللہ، قربانی تھی ڳئی ہے۔ ہݨ ملا عمر تے اسامہ دی جماعت کوں فتح عطا۔ اللہ پاکستان دے مجاہدین کوں فتح عطا۔ غاریں تے پہاڑیں بھکھے پیاسے لڑدے پئے، قرآن پڑھدے۔ اللہ وی سی آر والے، سنیما والے، ݙاڑھی مونچھ، شیعہ، قادیانی، انہاں کوں گولیاں توپاں۔ ہݨ توں مہربانی کر، نفاذ شریعت پاکستان نصیب کر۔ اللہ ساکوں ݙینہہ رات کوں قرآن نصیب فرما، مسجد نصیب فرما۔ مولا، اللہ، اللہ الرحمن، اللہ تیرے نبی دی امت تباہ تھی ڳئی ہے، مصیبتاں گھر گھر فساد ہے، مہربانی کر۔ اللہ، اللہ، ݙیکھا کھڑی، کوئی دھیاں توں پاک ہئی، ٻچیں والی عورت روندی ٻیٹھی ہے، ساوݨ ٻچے کھس چکن، زانی، شرابی، دولت دا غرور، تکبر۔ ہݨ توں ݙسا، اے اللہ، ایں مظلوم عورت دی کون مدد؟ ٻچے جدا ہن، اماں تڑپدی ٻیٹھی ہے۔ اللہ، ہݨے ہݨے ٻچیں والی عورتاں دی دستگیری دا فیصلہ ݙے۔ اللہ، میکوں عورتاں ٹیلی فون کریندن، مولوی صاحب، خاوند مریندے، ظالم ہے، بغیر قصور دے مریندے۔ اے اللہ سائیاں، انہاں عورتاں دی مظلومت کون مدد کرے؟ مہربانی کر توں ظالمیں توں آپ بدلہ گھن۔ مظلوماں دی مدد کرݨ والا اللہ، گھر گھر مردیں عورتیں دی مدد فرما۔ اللہ عورتیں کوں خاوند دی نافرمانی کنوں بچا ݙے۔ اللہ گھراں وچ نماز قرآن نصیب فرما ݙے۔ اللہ ساکوں محتاجی دی عمر کنوں بچا ݙے۔ اللہ اے منواوݨ واسطے ٻیٹھے ہیں، ساکوں پسینے دی مزدوری عطا فرما۔ اے جیڑھا پسینہ ہے، روزانہ اینجھا پسینہ نصیب فرما۔ ایندی تھکاوٹ قرآن حدیث۔ اللہ ایں پسینے دا انعام منگݨ ہے۔ انعام ہے ساݙے کوں راضی۔ اللہ راضی تھی، ہر عمل وچ رضا نصیب۔ اے اللہ، شام کنوں رات دے 2 بجے تک جو تلاوت بیان درود شریف، جزائے خیر، محبت و خجرات پہنچا۔ اللہ سوہݨے نبی خوش فرما۔ اللہ ساکوں نبی تیرے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرما۔ اللہ، اللہ، سݨدا کھڑیں، ایہو منگدے ٻیٹھے ہیں۔ ہݨ جو نندر کروں، خواب وچ روضے والے دی زیارت۔ اللہ ساݙا حق ہے، خواب وچ صدیق، عمر، عثمان، علی دا دیدار۔ اللہ ساکوں اپݨی زیارت نصیب۔ اللہ قبر دے عذاب کنوں بچا۔ اللہ زندگی اسلام تے، دعوت اسلام، اشاعت اسلام، حفاظت اسلام، تبلیغ دین اسلام، خاتمہ ایمان۔ اللہ خاتمہ ایمان۔ اگر بندے ویلے شرمندگی تھئی، تیرا قرآن بدنام تھی۔ خطیب پاکستان اشتہار چھپدے ہن، مولانا صاحب، اے اللہ، عزت دی موت ویلے بحال رکھیں۔ اللہ مردے ویلے زبان تے کلمہ قرآن جاری۔ اللہ قبر وچ بھی قرآن نصیب فرما۔ قبر کنوں اتوں زبان تے قرآن جاری۔ اللہ ٻیٹھے ہیں واسطے آئے، منواوݨ واسطے ٻیٹھے آئے، تیرے واسطے ٻیٹھے آئے۔ کہیں دا واسطہ؟ رات دے ہیں ویلے روندے ہوئے محمد عربی دے دعائیں دا واسطہ۔ او دعائیں ساݙے نبی ساݙے واسطے منگے۔ او جو منگدے ٻیٹھے آئے۔ اللهم إنا نعوذ بك من عذاب جهنم۔ اللهم أصلح أولادنا۔ اللهم اهد أولادنا۔ اللهم اشف أولادنا۔ اللهم ارحم أولادنا۔ اللهم احفظ أولادنا وأولاد جميع المسلمين يا أرحم الراحمين۔ اللهم أجرنا من النار۔ اللهم إنا نعوذ بك من عذاب جهنم۔ إنا نعوذ بك من عذاب جهنم۔ اللهم إنا نسألك، إنا نسألك، نسألك رضاك وجنة الفردوس بغير حساب۔ اللهم آمين ثم آمين۔ سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب